لو بزمنا منزنين يحده جقنا بوليتيكانيا زبهل ويمراح جقناني هاجري زبهل بسلة أمره زلوا بسلة بوليتيكا زلوا ثلاث نبرين فتاو زغير فتاوتو زبزح روح زلوا زقرب برا وينهم درس زوات أوتو زلوا نوع عدتهم سلام سايت وادا دار زبد نقرين تليون زبد يتبدلن تليون زبد قوتنا مايك يلا خان اوكي يسمع له خدو اسك ارغاغص له حراي اوكي حراي اسكي اغايش حيزه مص يلهو ابزي مساي 4 يحوات اللوني 4 يوم كا درغا نزا هاجرنا بكل قديلوا زلوا نجارات كشفن زخيل عقمتات زلوهم أحوات آياتات اللو مساي قال يوم قد محجونا بزجزانا بزح جزيه تدقاقامي تمرت ذهبنا يوم قال يوم كا نزجزانا حدث يوم أبزي زحلفة ورح مسكرم كان تقدمنا على بلوت نحنا ورح ما أسرتي ورح السكيات ورح قفعي كنذكر كأننا بفلاي كاتهم بقربة تحاسيهم زركبوا وجناتنا سدرا بيتات أسراتنا قداياتنا دمصتاتهم كنسمع كأننا اتزلوا حلوات اتزلوا چنقي ناي حجت راي زي كون ناي زحلف 19 عامت ابز غزانان اب كالوت ميدياتاتن اندامصو كفسسو قنيم برغص بز زيتتنكفه ارتراوي كله زخل ايمسلنن امبار كل غزي نحنا شغرنا طراي انداتزاربنا خنبر قنا ايكونن نشغرنا خنغمغم ገምጋም ጌርና ኸአ ነቲ ጎዲልና ደሎ ፈሊጥና ኣብቲ ጎዲልና ደሎ ክንሰርሕ ክነማልእ አይ ቲንክ ነዙን ክንሰርሓሉ ስለዘለና ብርግጽ እንታይ ዝበሃል ማለሲ ምሁር ይቅተልካ እንዲ ዝበሃል እጂቶም ምሁራትና ኣብዚ ንሕና ኣብዛ ሃገርና ትደልዮ ጉዳይ ዓውድታት ኣብኡ ዝያዳ ሃገር ዘምሃሮቶም ኣሕዋትን ኣያታትን ምሳና ኣለዉ ቅድሚና ኣብቲ ፕሮግራምና ምእታወይ ንሓደ ሓወይ ይኹን ንኹልኻትኩም ነዚ ናይ ሎም መዓልቲ ሓበሬታ ረኺብኩሞ ዘለኹም ይቕሬታ ክሓትት ትደሊ እሱ ድማ እንታይ እዩ ካብቶም ዕዱማትና ሓደ ሓውና ሃብተኣብ እዩ አይ ቲንክ እንድዒ ሓደ ግዜና ምጥንቋል ገጹ የብለን ንግዲ ኮይኑ ናተይ ግምት ይበለኹ ሃብተኣብ ገረዝ ጌር ኢለ ግን ሃብተኣብ የማነ ብዝብል ክእረም ተሓቲት ኣለኹ ሓቲትንሉ ሃብተኣብ ሓወይ ስለዚ ኩልኻትኩም ነዛ ጽሕፍቲ ትከታተልዋ ዘለኹም ዋላውን ብሕጂ ተውጽዋ ማለት ኣብ ዩቲዩብ ኣብ ገለ ክነውጽኦ ከለና ሃብተኣብ የማነ ብዝብል ክእረም ምስ ቅሬታ ይሓትት እምበር ሃብተኣብ የማነ ናይ ሕጊ ምሁር እዩ ብኡ ክጅምር ስለ ዝበደልኩ ፕሮፌሰር መንግስ ቅድሚ ሕጂ ጋሻና ኮይኑ መጺኡ ብዙሕ ዝመሃረና ናይ ቁጠባ ምሁር እዩ ፕሮፌሰር ዶክተር አዳነ ናይ ፖለቲካል ሳይንስ ምሁር እዩ ከምኡውን ሓውና እፍሬም ገብረልኡል ናይ ማሕበራዊ ናብራ ናይ ስነ አእምሮዊ ናብራ ምስ ሳይኮሎጂ ሶሺዮሎጂ ዝተኣሳሰረ እሱን ሞዩ እዩ በዚና ንርኢ እምበር ሎም ምሸት ነዚ ዓውድታት እዚ ተጠቂምና ሽግርና ግምግም ክንፍትን ኢና ሎም ምሸት እስከ ቅድሚ ዝኾነ ነገር ምባልና ዞም ኣጋይሸይ ድኽብረኩም ኣጋይሸይ መጀመርታ ጻውዒት ናተይ ዘይኮነ ጻውዒት ሕድሪ ጀጋኑና ኣኽቢርኩም ኣብ መንጎና ምርካብኩም ብጣዕሚ ዘመስግን ብፍላይ ገለገለኹም ትማል ዝተነግረኩም ገለገለኹም ብቅድሚ ትማል ተነግረኩም ምስ ምዃንኩም አይ ቲንክ ነዛ ሃገር ማዕረኽ እንደይ ከም ተቀድምዋ ዘርእውን እዩ ብፍላይ ንሃብተኣብ ሓወይ ሎሙ ናይ ንጎን ናተይ ናይ ንጎን ናቱስ ናይ ምሸት እዩ ናተይ ናይ ንጎየ ሎሙ ናይ ንጎየ ነጊረዮ ክኣቱ ከም ዘለዎ ምድላው ኣይገበረን ወላ ሓንቲ ታሽሙ ኣይበለን ግን ዘላትኒ መባእታዊ ዝኾነ ሓበሬታ ክህብ ኣብ ካልእ መዓልቲ ከዓ ዕሙቕ ዝበለ ሓበሬታ ድሕረ ድሉ ኮይኑ ድሓን ብዝጥዕም ካልእ መዓልቲ ክምለስ ኢሉ ንሎም መዓልቲ ነዚ ፈጢርናዮ ዘለና መደብ ግን እሱ ቁርብ ንኸይጎድሎ ክተሓጋገዝ መሪፁ ምሳና ኣሎ ስለዚ ብሓፈሻ ንኹልኻትኩም ኣጋይሽና ክብ ዝበለ ምስጋናይ ናይ ብሓቂ ልባዊ ምስጋናይ ከቕርበልኩም ደሊ
أبزي مسيهم وزلهم نتوم حدثت بفلاي حدري جاكانونا بالتوكن حدري جاكانونا فيسبوكن يهم تركوا بدلهم أب حدري جاكانونا بالتوك كاب ميتين لعلي زخون تساتافي يكتاتلو اللوز بروغرام أب حدري جاكانونا فيسبوكا بشحات زقصورو إرتراويان نزي حجز محلالف زلو مدب يكتاتلو ولو مبار إذا بروغرامنا لايف يزحلف زلو كابزي قصيلو خا بمنجدي يوتيوبن بمنجدي اسنا تيفين كا سغاب وشط مع زخيل مدب إنا نسرح زلنا ስለዚህ እንቋዕ እዚ መደብ እዚ ብሰላም መጻኹም ክብል ይደሊ መጀመርያ ካው ሓሊፈ ግን እስከ በባሓደ ቅድምና ብትቀንድ ፕሮግራምና ምእታውና መደብና ምእታውና ነብስኹምን እቲ ናትኩም ስጋ ሕጂ በጽሕኩሞ ዘለኹም ደረጃን ክትላሉይና መጀመርታ ናባኻትኩም ከብሎ እቲ ዕድል ስለዚ ብፕሮፌሰር መንግስ ክንጅምር ድሕሪ ፕሮፌሰር መንግስ دكتور أدانة دهريون حونا إفريم كأوخا حونا هبتاب بتران داغوركم نفسكم الله لينا thank you يغني لي نباخدكم مدرة alright أنا من قصاب تصفى يوهانس بحال أبزي جزيزي أب حبرات هجرات أمريكا ينبر نا يونيفرسيتي ممهرية نزحلفن وحز ولا جزيون أبزي أكاديمية وعلم ونسأني هاي بزعبا إيريتراون ناي مرمرا وصراحة كايدة سلزي قيد محجي أبزي غريبة سلزي نوبر كويتين بزحات من البات فولت نسلو تخونو أبزي تطوي بالمالتي أغني اللي حراي دكتور أدانة أنا سي نحبت أتقدم كايو محاشيني مولكو لا زوم دك اسمرا قدمنا دك اسمرا قدف دك بوتسوانا هذا يعني لي هذا يعني لي موسيقى هذا بالسلام كور بروفيسور منجس مقع خمزي له رخبنا آمين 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 حكها بحسب نيرنا ماشي حكي يغني لنا دما نزي عدمازي كم زغيركم زرخوكم لنا حدر جاغانو بطعمنا مسجن انا بولكاي ون بطعمي مسجن سمي عدانه قبر مسكال تكيه بحال زنت فولو عودي political science تماهيره زنت فولو زلو هو عودي حجي عب دبوا افريقيا محبر زلو ناي كلن هاجرات عب دبوا افريقيا زلوها تكال كم بوليتيكا امخاري كوين سرحلو زحلفه درجه 18 عامات مالتي يعني لي قرم حراي ثانك يو افريم حويكه نبغى نحلف اسكي هلو نعرف بحلفه اي انت عندي فتيكم يوم كلكم حراي ولا حراي عايز نقر هبطاب نبغى خبل انا يا فتوه انا ولو هبطاب ولو كبرت بقى خبرتي عمل لي زو مخواتي دما اي دانيا عندي دانيا سلازونه دانيا كل شيء مستخبري شوفوا انا دانيا عايدي تسمعوا دانيا نفروا هنا كلنا ارا زو مخواتي اوكي مو كنتي هبطاب يمان بحال كلتا فري ولا طلعي تقيسه حلف بمويا ممهريه مالتي قدم اب هاي سكول مهرنيره سغع زوص سغع 2016 كا اب يونيفرسيتي غبناو حقن غبناو سرعاتن مهرنيره مالتي ازي نتناي مويا ناي ممرنا بحقها اب بغبناو حقي تمايره مالتي تمناتي كالاي ديجري ابتي ناي غبناوي بيت فرد دما مجمرا هدر 4 عام سريعه دحر ابتلعلو اي بيت فرد مالتي ابت موداتاي غباي سمع زبحال دما
10 عامت سريحة دغلا أبتي بيت فرد زبالنا إرشا 14 عامت سريحة زي أكل مثلني بحس أرزوله حراي ناب إفريم حاويك نحلف إفريم هاي اوكي ثانك يو يعني اللي نتي قبل كلنا عندنا يمسكن كم سلازر كنا مالتي كلهاتكم حواد ما صبوا ليلا وعسلام مساهم يا سمي همتي قوتنا زدقصو إفرام قبرالو لبهال بمويا ناي psychology nursing and public health عودتات ودي بتيري ناي سايكولوجين بسيشولوجين ناي حجاز تمرت سلازنابر إني بوتات مهرني بيونيفرسيتات أب هاي سكول وندر كان حدا عمت قوم كم سيرفيس ستوسنا معلتات ناي مالتاب سومن سوسنا معلتات تسترفا خمزي workshops كلا كايت سلازنا بركو كم ناي civics تمرتي يمهرني را مالتين قون دما ناي counseling and guidance service هبنيرا حجي أب زعدي بناي mental health nursing كم كلينيشان كوينا يسرح مالتين أب هذا ناي منقصتاو هوسبيتال يا أبتي بوليتيكاوي نتفتا دما دارقا كاب هاجر كاب زوات ساعات هيزا بنتفت تودي به كالس أنيحن اللقن مالتي حجي أبال ناي العلاونة انقصاص العلاونة تزبير ترى إيه مالتي زمسل thank you رايت عودتات فلتاتهم تراي يكونن دفالا ولا تهاجراتون كاب كل عالمنا باصحنا افريقيا اوروبا استراليا امريكا 4 يوم كاب استفالالي كونتيننتس يوم سلازي زون حدا فولي بلجا زهبوي ازناي له معلتي مدبنا امبار دقيمه انقعنا بزينا يحدر جغانونا بالتوكن حدر جغانونا فيسبوكن مع صومناو نغبرو استمرو جس ترنيات كونكم تعديمكم بسلام مساخمنا قبل دلي لو معلتي كندي مزرربي ارستنا غيرنا زعدمناكم مخنيات ازي ورح مسكرم ورح ماسرتي ورح قفعي ورح سقيات بفلاي كل غزي نابتم اسرات راينا نطمت صنيحنا زحلفه 19 عامات برقص كاساتو بيمتم زياده قدايات من انت هاجر قدايات من تفتحي ግን ብዙሕ ግዜ ደይ ነስተውዕለሉ ከዓ እቲ ሞት ሕፁይ ኮይኑ ወዘሎ ዝበዝሐ ክፋል ናይቲ ሃገርና ቤተሰብናቶም እዩ ኣብዚ ወርሕዚ ብዙሓት ሚድያታት ነዞም ቤተሰብ እሱራት በብዝተፈላለየ ክነዘራርብ ፀኒሕና ኩላህና ሚድያታት ከዓ አይ ቲንክ እቲ ዝተሰርሐ ስራሕ ዓብይ ስራሕ ኮይኑ ግን ስትሬስ ዝፈጥረልና ስራሕ ከዓ እዩ ብዘይክል ዓለም نقولنا أنا رجعنا يتوم أب كم زي كابتي مجمرت أنا توم بيتسب رغيب كام مزرراب جميرو مع أتوم مينكا أب تو برنامج سمس أخايوم أب كدمي خاطري أو جس قواهي حدا كزين نبعات بخيات تسفاز قرصيو جس مجمرتها بين خاطري أو نجارات الله دحريك أم سهز بخاخ ونك حبارت تريو نجارات كارلو زي ندعي نقول لهنا زي يسمعوا امنين برسب دي يسمعوا ناس كله ايكلنيو صوتهم الميديا ننطف زلنا كلنا كم سبات تحاسيناينا نحنا مسقربنا يوم كا اتسبكا كله كا اي ثينك انتي سمعت كنيو كا بعلو يفولطوت حزبي سو اب كم عينت ننبر كم زلنا مسستبحالنا كا إزس جمجام كنقبرلو لنا الحسين مو جمجام بجمجامو بخيلاتات أنت جمجام عايش نزاربو لنا سكياتنا وريدنا دلو عنوت نزاربو لنا لكن بعين خيلاتات كرأ خلص قداي زخي كم تنحنا نقومو تودي تحت نحنا نقومو تودي ولا سكابت نحنا نقومو تون العلي كنفلت إنكن مهارن دلينا هنا عديمناكم مو دقيمة نقعد حد مسأخو بنا يبل
نابت قدامي تحطوي كمص من البات اندافلالناتي حطوتات ببزم الكوتو نزم الكوتو خنهبوينا I think ابزو غدايزي بسلست بربعته مداياتنا خنريو ازي كونتات ازي اب عدنا اغاطيمو بدحريو زوردنا زلو عنوت معاتيو مبار ازو غدايزي بسنا امراوي بمحبراوي ببوليتيكاوي بقطباوي بخومو قاب حقاوي مدايات معرخ اندي عنوت اوريدلنا له نزبل ارستينا كنفتش كنوع نايلو مع التركبنا مو نابت قدامي حطوي كاتو ناب افيم حاوي كاتو كم حدا ناي سايكولوجي مهور كم ناي سايكولوجي كونسلينج سب متن كعزبو قني خوني تعزبو قني خطخوني خا افريم حاوي نتي زخيت زقني بفلاي ناي هانا بيتروس سمعكات خوني خا ابز بروجرامنا ناي حفتنا صدال يوحنس زنبر بخيات سمعكات خوني خا كومون حنقنق بالاد زارباز نبرا حنتي ندرع ابيلاز مصت حفتناون سمعكايا تخوني خاطخات الكاز بروجرامنا ناي سبا في الصحايون تهبوز نبرا مسكرنت اندا تحنانق تهبوز نبراتون تسمعوا اب كال ميدياتاتون كومو بزح كنكاتاتلو قنينا مو اذا كنتات كم سب متنعها خم حدا ناي سايكولوجي مهور منالبات كابتن عناس تنكفنا نلعلي استفليلو تنكيفكا كمي بخمي كتغمغمو قنيخا بخمي كتريو قنيخا اذا زلنا يهلو كنتات كم هاجر كم حزبي كابتوم اسرات ولق اسبات جميركا كسعتهم بيتسبهم كسعد حزبن هاجرن اب كمي عينت سنا امراون محبراون صقم علنا الكا تحسب ثانك يو يعني اللي دقيمه هاي حول يا زي محلالف قناي ناي سدرا بيتاس ناي سم قدات ناي سرعات سياس بخفيل درجة تخطاتي لي كبل خل كابتي استخدات القوة درجة بقول أوزي تقصد أناقا خطاتي ليو نايب حقون مالت نايب حقي كيفني مالت أنا كل لاي نورمالي ايموشنالي كم زعيت نقرب تعمي استنكفني أنا in fact نستيوم قداس درجة أنا بعلي سفر بيت قداس مالتي أنا غزبل كنت أسخر أقوله نفسي مع بوتهم غير يرعب في الليل ما نيزي أتوم قداي ويد ما كنتات نسلا والقوم ويكا ناي بولكم بزقبروا بدل نفسهم نخكالاخولو وين قدحنو بزقبروا قبن وين جالا كنا بزخناتات وديقهم زلو نسلا نفسه كفنا نسلا هاجر نسلا تصبوا مصاينا يزي حزبي زخفولو مسواتي سلا زخنا وثرو لنا قد سمع كان غيري مالتي في اللايد ماتي بتي اسعيبو زلو حاسيار سو السخري سمعوا كلكم ناتاتن تاي انا تردي سابنديتي بسلا نايزي سرعة دوسودو زي حقاون راه زي بلو حالو زي بلو أصحاقو زي بلو تكانه كفعي أبت حزبنا عبي سنام براوي بسلا يحدير الله مالتي مسعود مات محبراو من الزبالات بزح محبراو الشقرات ويكا سوشال بروبلمز بزح أسعيبوس حاقر حزبن زانزانا بيلو الله مالتي الجزين تاي كساب زي درجة خمسة tip of the iceberg دي زبال ويد ماني نايتو كومرا شقراسي عافي خمس بلش زبل درقت راح ينبالي ملكتاتي مرزيت عند الشقر قنا أبتي نور كنتات في الملس كلنا إيو
مور كره أو كأن خلص أوارق شجرتي بحجي ذا الله مالتي زي أسعي وزلوز من هذا صعب وشجر بحجينا هنريا زي جاست ملكتاتي وهمزك تنكف كله حال النجار زبالسي تنكف كتب له خل خاور بزرك بالجمر قومين عن رزلنا شجر جنا له مالتي زجيل وخفيلي زلوا so بزح له complex PTS له normal PTS ماله anxiety له depression بزحنا personality problems كلي adjustment problemات له ባህላዊ ነውጽታት አሎ ዝማዓት ሽግራት አሎ ማለት ሕጂ ኣብዚያን ሰባት ድረኣኽዎ እንታይ በቃ እዚ ናይ ጥልመት ናይ ተፈራረቀ ስምዒታት ተስፋን ናይ ተስፋ ምቁራፅን ማለት እዩ ካልእ ትረፍ ብዛዕባ ናይ እዚኦም ኣብ ማሕዩር ዘለው ዓበይቲ ኣርካናትና ማለት እዩ نعاتن ما حواتن ولدن مالتي حلواتهم بعلو ايفلطانو سمعاسيم كخمزي لهم كصنحو لو متصبح لو مصبحنا تبحالس نهلا معلتاتنا سومناتنا وارحنا عمتاتنا بلس 18 عامت كموازا حليفو 19 سنه بلالنا مالتي اجي از بعلو بتعمي هم تقدم كازبلكا متحصي قومي خوين زلو مالتي يطرف نعاتهم سينا عنا خمانه يا رخاخي بلنا ما سلازي نعيم لك اغمتي نعطاتهم اكوا خبل انت زي كالكو مخنياتو بقطالك اغمتي كاب انا باخاب صدري كاب امت صدر الله تازبال كم اتوم الى نفسي ولا خوارات زي كالفوس قلنا يبحقهم كم اتوم كم نسمع عنا قل كزارب incoming call and have me goes Jakob answer call button انا emotionally touched speech off نبعت مسألني شادو I feel it مالتي frankly نزي program ونزي زرابان متعامل زي كونكوس that's how I feel day in day out rage معكات وتحرق ذا شالو تحرن كأمريكا مبصعها وكأنياتك commitment معلتها وتحدث مالتي أنا بصبع لو تتمس صبع مثلا كبزبلا يكون كنكسايزبل day in day out زهزبيز هاجرك رهو تلوتي تساتم زبقسوا حتوتاتم كلميهم تأثروا تحريعهم زقصن سلازلا نعاتهم كم حدا كم مقاله سوستاي فلوت اسلو زخونو دالنا نعم كسين بالدلنا نمبر كل غزي نعم ام ذكروا وان نتقولوا بقولوا ابزي بوليتيكا زغبر بدلات زتاثروا ويون ابتي دي تاثرن بعلو زوردا خاصيا حلادي سيت زموته ساير اي سمعوا تبرو نغير الله كم استأثر بزح جزيتي نايم أثرت قناتات بسلز رأخو سب مستأثر بزح جزي كم تبدأ قوينتي تأثر دسمعه أكون عند دسمعه مور اليوم determination على كنت حرانة كان قال لا علامة خامسنا على حبو كل نقرات هالو كمتي they don't easily break مالتي I hope كم أخونو إلى إذا من ساتهم اتبدأ جزء لقن مور خاصيات الله ويلة سمع عن كم ولدن تهزبي تقوله تي نزي أدرع بدأ بعين نزري أزوله مالتي so it's a shared responsibility and مالتي pain so yeah سمع عني خمو Thank you أخينا حوي thank you yeah thank you دايزي أسك بعين حق هنريو هابتاب حوي سخاون تكاتاتو لقني خات خودي خات سخيت لقني بكل ميداتات إذا قد دايزي نالبات نبعات قلا تخون كله زغنا سب ابنت كتفق كله دخان كسمعه كله just تسفى مقرات كسمعه كله أب حدا نقر
ምትእንማን ከጽል ኮሎ ይቆጣ ናብነት ሕግ እንተ ዝሁሉ ነይሩስ ትንብዓት ኣይመሃለውን ኣብዚ ከምዚ ቤት ፍርዲ ኣብዚ ከምዚ ጠበቃ ኣብዚ ከምዚ እንዳ ፖሊስ ከይደ ገሌልካ ተማዓራሪ ነገር ኣሎ እግባይ ክብል ገለት ብለሉ ነገር ኣሎ ከምዚ ዝዓይነቱ ኩነታት ዘይምህላው ብኩራት ሕጊ ኣብ ሃገርና ምህላው ኣውሪድዎ ዘሎ ሳዕቤን ብቀረባ ኣብዞም ስድራ ቤት እስራት ንሪኦ ኣለና ካልእ ክገብሩ ስለዘይከኣሉ ኣብቲ ዋላቲ ዓቕሙን ስለዘይረኸቡ ዋላ ብሓይሊ ብገለ ቃልሶም ምስ ንብዓቶምን ምስ ዓይኖምን ምስቲ ስነ ኣእምራዊ ኣተሓሳስቦምን ኮይኑ ኣሎ እምበር ነዚ ኩነታት እዚ ሕጊ እንተዝህሉስ እንታይ ምኾነ ንዝብል ሰብ ማለሲ ሕጊ ብልክዕ ዓቦቱ ዝሰርሕ ነይሩ ተዝኸውን ካብዚ ሕጂ ንሪኦ ዘለና እንታይ ዝተፈለየ ነገር መሃለዎ ሃብቲ ኣብ ሓወይ ናይ ሕጊ ህላወ ተዝረጋገጽ እንታይ ዝተፈለየ ነገር ምርኣና ካብዚ ሕጂ ናይ ዝወርሕ እዚ ዝረኣናዮ ዝተፈለየ ነገር بخميك تردانا تخيل ثانك يو መቸም ቀሊል ኣይኮነን በዛ ሓፂር ግዜ መግላጹ እቲ ሕጊ ኣቐሚጥዎ ዘሎ መትከላት ኣሎ ቀዳማይ ዝኾነ ሰብ ከም ንጹህ ዝቁፀር ጾር ናይ መርቶዕ ናይ ምቕራብካ ናይ መንግስቲ ናይ ፖሊስ ስለዚ እዞም ሰባት እዚኦም ኣብ ርእሲኦም ዝቐረበ መርቶዖ ዝቐረበ ክሲ የለን ስለዚ ከም ንጹሃት እዮም ዝውሰዱ ስጋዕ ሕጂ ኣብ ቅድሚ ሕጊ ምክንያቱ እቲ ሕጊ ኣቐሚጥዎ ዘሎ ነገራት ኣሎ ሰብ ስጋዕ መጀመርያ እቲ ዕላማ ናይቲ ገበናዊ ሕጊ እንታይ ሰላም ጸጥታ ርግኣት ናይ ሕብረተሰብ ንምሕላው ኣብዚ ሃገርና ጋጢሙ ዘሎ ግን እቲ መንግስቲ ንባዕሉ ሚጪ ናይ ተቐንዲ ገበን ዝፍጽም እቲ መንግስቲ ኣብ ክንዲ ገበን ንህዝቢ ካብ ገበን ዝሕልዎ ንሱ ብዘይ ሕጊ ይፈርድ ኣሎ ማለት እዩ ስለዚ እንታይ ዝኸውን ዘሎ بعبيو نايتهم أسرات رايح هنا نايت حبرت سب سلام رقعتني بتمنجس متقعت وريد وزله سلازي هذا سب قبل فتيمو تباهلو أنت تترجرو تحالفنت ناي مرتعو ناي مقرب ناي منجسي لما ببوليس يزوكل بوليس حبريتا يكب حبريتا أكيبو مرتعو أخول انت اللو نزع كو حبريتا ناب أخبار حقي زحلفو أخبار حقي دما نتو قداي أخول مرتعو اللو دي يلن نمخصاص زبك أخول حبريتا تأكيبلو يتعكبن أخول حبريتا انت اللوخا بيناي قبنا وحقي أمزقو صعو زخصص إلو يخصص مالك كسي قربولو سقع زي جيزي كسم قربولو نتخصص لما بطبقو توكيلو حاجز اي طبقه تغيرلو اب غبناو ساعات حاجز اي طبقه تغيرلو بطبقو توكيلو امنت كحدت يحتت مالتي استقبل يخلي ساعه مع ساعه سقنا مبال مسلونا له انصار غزا نفسه خيمسكر انصار غزا نفسه حبريتا خيب يقول حلو انا حق له سلازي عبيت فردي انت زقرب نيرو خات خصو انت انصارو زقرب مرتعو مسخاخر اب قدمي يخو قربلو نعو خا كبده بس قلاو حطو غيرو كفاخوسو حقنتو كفتشو يخل هابز حاليفون نجزا نفسه كالاخل ناي مكالاخل مسخاخر كقرب زغل حالفي أقدم بيت فري سقع زي زي سقع أخل مرتعو زي كينيو رتعاوت أرترا زي بحلالو proof beyond reasonable doubt أبغى بنسي هيوتنا يود سبي ما حرنتنا يود سبي زمنت ألزله إذا حرنت زي بقلل زمنت ألها خون يقول سلازي ميت غاميتي أخل مرتعو نحلنا دانيا زمن مرتعو هيك قربوا له سبوا ناي فردين
ገበነኛ ኮይኑ ኣብ ዝርከበሉ ግዜውን ነታ ገበን ትምልከት መቅጣዕቲ ላታ ስለዚ ናትና ገበናዊ ሕጊ ክሪኦ ከለካ ሪሃቢሊታቲቭ ንመጀመርያ ግዜ ገበን ዝፈጸመ ሰብ ብከቢድ ኣይቆጥዑን በቲ ዝወሓደ ካብ ሓደ ስጋዕ 10 ዓመት ተይሉ እታ ዝወሓደት በታ ሓደ ይጅምር ሕጂ ነዞም ሰባት እዚኦም ነዞም ጋዜጠኛታት ክሪኦ ከለኹ ሓርነት ናይ ሓሳብካ መግላጽ እዮም ገይሩ ዘእስር ዘሕትት እውን ኣይነበሮም ዘኽስስ ሰብ ዝነበሮም እውን ከፍርዶም ዝኽእልሲ ብበዝሒ ብገንዘብ ብገለይ ገበን ፈፂሞም ተዝርከቡ እውን ማለት እዩ ናብ ማእሰርቲ ዘብቅዕ እውን ክሳብ ኣለዎን ስለዚ ሃይለ ሓወይ እቲ መጥቃዕቲ ወሪዱ ዘሎ ነቲ ህዝቢ ኤርትራ ንዘበናት ሕጊ ዝፈልጥ ህዝቢ ፍትሒ ዝፈልጥ ብሕጊ ዝናባበር ዝነበረ ንሕጊ ዝጣበበሉ ዝነበረ ስልጡን ህዝቢ ተቀዳማይ መጥቃዕቲ ኣብቲ ተሓሳስባ ኣብቲ ሕጋዊ ኣተሓሳስባ ናይቲ ሕብረተሰብ መጥቃዕቲ ወሪዱ እምነት ኣብ ርእሲ ሕጊ ጠፊዩ ማለት እዩ ከም ትፈልጦ ኣሽሓት ሰባት እዮም ኣብ ቤት ማእሰርቲ ዘለዉ ብኡ መጠን ከዓ ምስቲ ስቃይን መከራን ናይቲ ሕብረተሰብ ድማ ተቀዳማይ ግዳይ ኮይኑ ዘሎ እቲ ናይ ፍትሒ ትካላት ቀዳማይ መጥቃዕቲ ዘጋጠሞ የቶም ናይ ፍትሒ ትካላት እዮም ከም ትፈልጥዎ ድሕሪ 2001 ፖሊስ ኤርትራ ቀዳማይ ግዳይ ኮይኑ ምክንያቱ ሓለፍቱ በዓል ጴጥሮስ ሰሎሞን በዓል ማሕሙድ ሸሪፎ ዝተባሃሉ ብሙሎም ኣብቲ ፖሊስ ዝነበሩ ካብ ስራሕ ወፃኢ ገይሮም ነቶም ብቑዓት ዝሰልጠኑ ዝተማሃሩ ኣባላት ፖሊስ በብግዚኡ ዝተማሃሩ ካብ ስራሕ ወፃኢ ኮይኑ እቲ ኣኽባር ሕጊ ዝበሃል ክንደይ ሊቃውንቲ ክንደይ ምሁራት ዘለዎ ብሕጊ ዝኸይድ ንዑ እውን እቲ ስራሕ ናይ ምቁፅፃር ኣብ ርእሲ ናይ ፖሊስ ስራሓት ኣብ ቤት ማእሰርትን ቅዩዳት ኣብ ዘለዎ ኣትዩ ሰባት ብዘይ ሕጊ ከይእሰሩ ዝገብሮ ዝነበረ ምቁፅፃር ስጋዕ 98 ንዑ ከምዘይገብሮ ወታደራት መፅኦም ንዑን ኣብ ምፍርራሓን ካብ ስራሕ ወፃኢ ገይሮም ከምኡ ከዓ እቲ ብዙሓት ምሁራትን ሊቃውንትን ዘለዎ ኣብያተ ፍርዲ ብሕጊ ክሰርሕ ዝደሊ ድማ ንዑ እውን እቲ ናብ ቤት ፍርዲ ዝመፅእ ጉዳያት በቃ ከምዘይህሉ ገይሮሞ በቃ ኩሉ ካልኦት ኣካላት ኣቢሎሞ ስለዚ እቲ በቲ ሕጋዊ ነገራት በቲ ፅፉፍ ነገር ከይዱ ተዝህሉ ልክዕ ከምቲ ሕብረተሰብካ ፅቡቕ ባህሊ ናይ ሕጊ ነይርዎ እዩ ቢያታዊ ሕጊ ዝናባበር ኣዝዩ ስልጡን ህዝቢ ስለ ዝነበረ እቲ ዓድስ ኣብ ንኻልእ ኣብነት ክትከውን ትኽእል ዓዲ ነይራ ብሕጊ ምስቲ ዝነበራ ፅቡቕ መሰረት ክብል ይኽእል ሃይለ ሓወይ ثانك يو يغنيلي حبتاب حوي بتعم يغنيلي يا سيوتي حوري دودلو نحنا ناي سبات تبديلو مننا نرئي جن تعدي حقاو تكالاتا معرخ ندي عنيهم زلون نمهار لنا مالتيو زي بزح غزي زي نستوعلو نغري ቅድሚና ኣብተን ዝቕፅላ ክልተ ሕቶታት ምእታወይ ሓድነትና ሃፍቲ ሓንቲ ነገር ክትሕግዝኒ ክሓተከ ብፍላይ ኣብቲ ናይ ቁጠባውን ፖለቲካውን ዝብል ዓቕሙ እውን ክውሕደኒ ስለ ዝኽእል ዶክተር ሞጎስ ኣብዚ ከባቢ ክህሉ ክእል እዩ ነጊረ ነይረ ድሕር ደኣ ክኢልኪ እታ ቀያሕ ኣብሉሉ እሞ እሱ እውን ሕቶ ከቕርብ ምእንቲ ክሕግዘኒ ንዓይ እውን ክልቴና ኮይና እዚ ፕሮግራም ክንመርሖ ማለት እየ ሶ ዶክተር ሞጎስ ቀይሕ እንተተልግስሉ ፅቡቅ ነይሩ ናብታ ትቕፅል ሕቶ ክሓልፍ እየ ዶክተር ሞጎስ ምስ ለገሰልካ ኣብ ዘን ክልተ ሕቶ ምስ ወዳእኩ ነተን ዝቕፅል 4 ሕቶታት ተዳሊኻ ፅናሕ ንሕጊ ዝምልከት ንፖለቲካ ዝምልከት ንቁጠባ ዝምልከት ከምኡውን ናይ ማሕበራዊ ህይወት ናይ ስነ ኣእምሮዊ ናይ ደቂ ሰባት ብዝምልከቱ ንወረደና ክሳራን ዕንወትን ዝግምግም ሕቶታት ተቀሪብካ ፀኒሕካ ፅቡቅ ነይሩ ናባኻ ክገድፎ እየ ዝቕፅል 4 ሕቶታት ሕራይ እምበኣር ናብ ብዓይኒ ቁጠባ ክሪኦ ክፍትን እየ እዚ ጉዳይ እዚ ሕጂ ብዓይኒ ቁጠባ ኣይ ቲንክ ፕሮፌሰር መንግስ እንታይ ክብለናዮ ክንሰምዕ ምእንቲ ፕሮፌሰር መንግስ ካብቲ ክንሰምዖ ዝቐነና ብዙሕ ግዜ ዳርጋ መብዛሕትኦም ዝብልዎ እንታይ እዩ ንኣብነት ሓንቲ ምስክርነት ቀሪባ ዝነበረት ብቀዳማይ ናይ እንዳ ድሩዕ ብጣዕሚ ዘሕዘነትኒ ከዓ ዘብከየትኒ
እንታይ ትብል ነራ ሓደ ግዜ ሓደ ምሸት ሲ ንንዳድሩዕ ከይደ ትብል ሓንቲ ሓፍቲ ምስክርነት ኣብቲ እንዳድሩዕ ምሸት ምስከድኩ ትገዛ ሮማውን ተኣሲራ ስለ ዝነበረት ሰብኣይውን ተኣሲሩ ስለ ዝነበረ እቶም ቆልዑ ዝሕዞም ስለ ድሰኣኑ ኣብ ሓጎኦም ኣባኣን ሮማ መጽዮም ኣብኡ ከም ዘምሰዩ እሞ ምሸት ኪድ እንተበልኩ እቲ ገዛ ልችውን ጠፊኡ ጸንሓነ ትብል ኣቱም ገዛ እንዳልኩ እንተኣተኹ ኣብ ውሽጢ ገዛ ኣለና ዝብሉ ጸንሑሞ ሓደ ሰብኣይ ይቅልቅል ብሉኒ እንታይ ዳኾንኩም ልች ጥፊእኩም ሞተልኩም ዋ መን ክንከፍል ስለ ዘይከኣልናስ ቆሪጾሞ ዝብል ምስክርነት ንገረኒ ከምዚ ዝኣመሰሉ ዓበይቲ ሚኒስትራት ደቆም ንሓንቲ ምሸት እውን ልቺ ክበርሃሎም ዘይተሓጋገዝ መንግስቲ እና ኣብዚ ጥራይ ዘይኮነ ወላ ደሞዝ እውን ስለ ዝቁረጽ እቲ ተኣሲሩ ዘሎ ሒዝዎ ዝመጽ ዝነበረ ኩሉ ኣታዊታት ስለ ዘቋርጽ ዜሮ ናብታ ስድራ ብዓብዩ ድማ ናብ ቆልዑ ዝወርድ ዓጾቦ ቀሊል ኣይኮነን ስለዚ ንዝተሓሕዝ ኣቢለ ማእሰርትን ዘይሕጋዊ ማእሰርትን ፍርዲ ዘይብሉ ማእሰርትን ክበዝሕ ከሎ ብመጀመርያ ኣብ ልዕልቶም እስራት ካብኡ ቀጺሉ ኣብ ልዕልቶም ቤተሰቦም ካብኡ ቀጺሉ ከዓ ኣብ ህዝብን ሃገርን ከውርዶ ዝኽእል ቁጠባዊ ሳዕቤን እንታይ ክኸውን ይኽእል ምናልባት ብኸመይ ክትረዳእና ትኽእል ኣብዚ ጉዳይ እዚ ቴንክ ዩ ጽቡቕ ስማዕ ደለኹ የለይ እወ ሰምዓካ ኣለና እዞም ሕጂ ብዛዕባ ብሕግን በቲ ናይ ስነ ኣእምሮዊ ወይ ሳይኮሎጂ ዝተዛረብዎ ክሰምዖ ጸኒሐ ተወሳኺ ዝዛረብ እቲ ውፅኢት ዝዛረብ ብናይ ማሕበረ ቁጠባዊ ዓይኒ ክንሪኦ ከለና ማለት እዩ እዚ ምእሳር ናይዞም ጀጋኑ ናቶም ጥራይ ኣይንርአዮ እቲ ንሱ ዝገደፎ ስምብራት እቲ ንሱ ዝገደፎ ሕላገት ሕማቅ ሕላገት ወይ በሰላ ንዑ ኢና ክንሪኦ ዘለና ስጋብ ሕጂ ከዓ ይኸይድ ኣሎ ኣነ ጽቡቕ ኣጋጣሚ ኮይኑ ኣብ ኣስመራ ዩኒቨርሲቲ ኣብ ዝነበርኩሉ ግዜ ብ1994 ሽዑ ጀማሪ ነይረ ማለት እዩ ወዲኤ መፅእ ካብ ኣውሮጳ ኣጋጣሚ ኮይኑ ጂግና ተጋዳላይ ሚኒስተር ሃይለ ወልደንሰአ ድሩዕ እስኪ ካብ ኣስመራ ዩኒቨርሲቲ 3-4 ሰብ ንድለይሉ ሓደ ካብቶም ኣብኡ ዝመፁ ምክንያቱ ኣብቲ ግዜ እቲ ናይ 15 ዓመት ናይ 10 ዓመት ናይ 5 ዓመት ስትራቴጂ ናይ ምዕባለ ስትራቴጂ ናይ ኤሪትራ የውፅኡ ስለ ዝነበሩ ካብ ብዙሕ ሚኒስትርታት ይኹን ወላ ካልኦት ትካላት እውን መፅኡ ስለ ዝነበረ ዝተፃሕፈ ፕላን ማለት እዩ ንዑ ንኽነፃፍፍ ወይ ክንሕግዝ ኢሎም እዮም ፀዊዖምና ነፃ እዩ ነይሩ ንሕና 4 ለይቲ ሙሉእ ኣብኡ ሰሪሕና ማለት እዩ ብዙሓት ሰበስልጣን እውን ነይሮም ሕጂ ብኡ ኣጋጣሚ ድሩዕ ብኡ ምክንያት ክሪኦ ክኢለ ንሱ እዩ ዝመርሖ ነይሩ ብዙሓት ሰባት እዮም ነይሮም ኣብኡ ነቲ ኣኼባ ማለት እዩ ኣብኡ ክሪኦ ክኢለ ኣነ ብዘይ ቃል ዓለም ክዛረብ ኣብዚ ስጋብ ሕጂ ስምብራት ፈጢሩለይ ኣብ ኣእምሮይ እቲ እሱ ናይ ጅግና ተጋዳላይ ሃይለ ዘለዎ ክእለት ናይ ምጥርናፍ ክእለት ዘለዎ ኣእምሮ ዘለዎ ብሓቂ መቸስ ኣነ ቃላት ሓፅረኒ ኣብኡ ጠጠው ከብል ካልኣይ ከዓ ኣጋጣሚ ፅቡቅ ኣጋጣሚ ኮይኑ እውን ብዛዕባ ናይ ሕቡራት መንግስታት ኣብዚ ናይ ናእሽቱን ማእከሎትን ትካላት ብፍላይ ድማ ናይ ጨው ኣብ ዝሰራሕናሉ ግዜ ኣነ ናይ ሕቡራት መንግስታት UNDP ናይ ሕቡራት መንግስታት ዲቨሎፕመንት ፕሮግራም ኣብኡ ኮንሳልታንት ኮይነ ምስ ጅግና ተጋዳላይ ዕቁበ ብርሃ ሚኒስተር ናይ ኢንዱስትሪን ናይ ንግድን ስለ ዝነበረ ኣብኡ እውን ሰሪሕና ኢና ኣነ ጥራይ ዘይኮንኩ ካልኦት እውን ነይሮም ከም ዶክተር ሲም ሓረጎት እውን ሓለቃና ነይሮም ማለት እዩ ስለዚ ኣነ ሪአዮም እዞም ክልተ ሰባት ሳልሳይ ኣጋጣሚ ኮይኑ ንሚኒስትሪ ፍትሕን ንሚኒስትሪ ዜናን ድማ ተመዲብና ኣብኡ ምስኦም ተዛራሪብና ዝተነፃፉ ፎቶናታቶም ስትራቴጂክ ፕላን ማለት እዩ ድማ ምስ ጅግና ተጋዳላይ በራኺ እውን ተራኺበ ነይረ ንቁሩብ መዓልቲ እዩ ግን ኣትሊስት ክፈልጦም ክኢለ መቸስ እንታይ ዝበሃል ኣሎ
نلبامسي أمتولو أبي كيشتون عشان تربحلو أبي كي فلتو زبحال نجار الله أنا لبامي ليكون كنت هنا كنت رد كايوتي منفعتهم من تقدس ابنتهم لذي زم سوازياتهم قالوتون تأثيرهم تي ساتهم زحسبوا زنورو سناي حسب أنا بعلي كم تعذبكو إذا كله شغاب هجي حزب إريتراون زادلي تقاومو زادلي حتى سرحنا سلازي سرحنا قبا جميرو مالتي وزم زي ناتاتهم سار زبور كوتا ويز غدوفو حلاقت إذا تواد داريبول إنه دما حجي كاب 8 العلي من ساعات سألت هاجر كاب 8% وي كاب 8 مئتاوت العلي أبو زنبر حزبي زبور كوتا غنزبا وحوالا بسنتي زي حماق محدرة يسألوا كمون كمس كالوت هاجرات ولا بتخبابينا زلوا وانا دير كأتا زحمقت زعنوت استبدلت حرس نقاداي تمهاراي نقد نقاد حرس حرستاي تمهاراي نقد نقاداي تبايلو حزبنا بتزلو محبر قطباوي بتزلع على تساتفو يساتف يستحرملو هاجر كمون نا حزب إريترا من نبابرو نايتمن سيولدو فلاي اجري تخيلو زاكل تمقرو فلطت تمرتن كمون دحراي اب عالم قادادرو زخل مياو بقعتن محزنتن كيطري اب تزخفه ناي قوت درجه زبصحلو بزي مغنان بوزح حقتاتون كسنز خيلو كمون اتي حزبي زخفه همس حجي زحوي ناي سايكولوجي زبولو اتي حزبي اب غداي هاغرو بملو تاماننت فتن كيساتف حفاش اساسي ديمقراطيه محدره اب زيلو لغيزه اتي قطبا اب تزحته نالك همز طفات نريو زلنا حنتي صقع ايكونومي زفترت هاجر صقع ايكونومي زفتر حزبي فكرنا لنا بطعمي ناي تكالو صراحه زي كاي كارت تحت سبب زلع على هاجر فكرنا لنا نريو لنا حبز زخف بدل يلن اذا بدل زي حزبي انت رأى فردي 5 حجي زحوي ناي حقي سب زولو فردي ديمقراسي ناي ود سب كبري ناي ود سب نصانت ناي تحساسوا نصان اب زيلو لغزي اتي مسؤول تتحاج زغي قطباو عنوت انه نريو لنا مالتي مخنياتو اتي زحشه إريتراوي زيغا تميشو زرئي حاسبون هاجرو خبرك الزخل كتصاور سلازيكل از كله عنوت وريدو نريو علنا هاجر عزيز وحده بطعمي ابتز تحته درجه تحتلو مخنياتو حزبي كل غزي قطباوي تحستو قطباوي ابركتو زغبر تزبلص زرعي بزي زلو بزخونه ملكعي كتصاور زي تقل تهزب قديفو وصينا تعد مالك سلازي بزي انا خريو زخل بطعمي قاع زحزني ودي الله حراي بروفيسور يا زحزني بطعم زحزني نعم مጨረሻ ናብ ዶክተር ክኸይድ ናብ ዶክተር አዳነ ጀስት ሕቶይና ፖለቲካ ገጹ ዝምብል ዝበለኹ ሕቶ ገብሮ ፍትኔ ዝለኻለ መጠን መቸም ከምዚ ዝዓይነቱ ጽሉል ውሳኔ ወይ ዕቡድ ውሳኔ ብፖለቲካ ንምቁጽጻር እዩ ቲ ናይ ፖለቲካ መሓውር ጨቢጥካ ንምንባር ዝተወስደ ውሳኔ እዩ ሰብ እንዳበላዕካ ሃገር እንዳጥፋእካ ከምቲ ክንብሎ ጸናሕና ጀስት ንሰባት ብስነ አእምሮውን ብማሕበራውን ተነጽሎታት ጀስት ከም ዝዓኑ እንዳገበርካ ሃገሩን ብኸምኡ እንዳዳኸምካ ቁጠባ ናይ ሃገር እንዳዕነኻ ዝኸይድ ፖለቲካ እዩ ዝኽተል ዘሎ ስርዓት ብርግጽ ብኸምዚ ዝማዕበለት ሃገር ኣላዶ ከምዚ ዝዓይነቱ ፖለቲካ ተኸቲላሲ ዝማዕበለት ሃገር ኣላዶ ብዛዕባ እዚ ኣብ ሃገርና ዝኸይድ ዘሎ
متحازن متشبت زي بلو بوليتيكاسي انتي كتب لنا تخل كم زي انتي عين الديفينيشن نغربو زي ابعدنا زغي زلو بوليتيكا ولا تن منسترتات وسنتي كونان حجي تميلكا هنصان قالن حقيفن كوف دبلامبر ولا توم او زلو سبسلطانات بعلاتهم ازي كغبر الله ويلوم ازيزوم زفصمو ነገር የለን ስለዚህ እዚ ዓይነት ፖለቲካ ናይ ሃገርና ኩሉ አኸቲልዎ ዘሎ ዕንወት እዩ I don't know ምናልባት ካፕትናትካ አፍሉጦን ተሞክሮን ምናልባት ከምዚ ዓይነቱ ፖለቲካ ተኸቲላስ ዝማዕበለት ኣብ ጽቡቕ ዝበጽሐት ሃገር ኣላ ልከ ተኣምን እንታይ ትረብሑ ከምዚ ዓይነት ፖለቲካ ምኽታል Thank you Dr. Nabaga يعني اللي هاي العوي بتعمل خبات حتى جن بزع قد أمي إذا إذا حلف عسرين شعتنا عمتات درع ببوليتيكاوي منصر كنري أخذ لنا بتعمل استماع على سمعيتي زهبكا قدامي كم مهور كونكا ودعونا زلوا تنتانه وي objectivity زلوا زي شراوي وي impartial زكونه تنتانتات نفسها سمعت كان كابت زلوا كنتات نهي هاجر كان حزب خان رحكا متو تفتن جن سخاون كم سب مدن اكل ناي تحبرتسب سلو زهونكا كم مهور مدن تخافل ناي تسقياتن صقماتن مكران عصبون سلو زهونكا نزه خمس عينت ساينساوي زخونه تنتانه ختهب أزقامي زخون أزيز زاربن زلو قديمه نعنا خم مهورات عديم كان ناس لزلخا اتزادلي سنفلت أتاوي تنتانه ختهب كنهب سلز عدم كانا ازيت اقام نازخ تردو اقداسي ويتم سمعتنا هون نزيت اقام زخردو اقداسي حجي اذن هو زلنا تنتانتات انتايو اتبايتا نقزا رأسو نحنا كم تساتفت تعذبت مالتي عبتوش تبحرن بحنبسنا جن بتزلنا فولي ناي مهرو بليچاتات كونه وي عدلات نتي طليقنا زلنا قلاي بفولي عيني خنت امتو بتمويانا خنت امتو تخولتات علو زبل امنس لزخونه بزامن درجه انا كنقربو اتنقربو نغرات دما اتي بايتا حجزنا قلعي ولا حنتي بزح زكات قدات يولون سلازم بز مسرت زي اتي نقربو تنتانه كخوني مالج نابتحتوها خملس اب كال هاجر دخم وتمساسال نغرات አለው ትብል ትኽልሃ መብዛሕቱ ዋን ኤርትራውያን እተተመክሮና ፉሊ በዝገብሮ ምክንያት ዝሓለፍናዮ ገድላው ተመክሮ ናይ መግዛእቲ ታሪክ ከምኡን ቅርጽን አቀማምጣን ናይ ህዝብና ናይ ሃገርናን ቁሩ ፉሊነት ዘለዎ ኾን ግን تحتوتي حتى خلخاص حنتي صحفتي اذكرهني تاشما نايتا صحافه صحافيت وي تمرمريت رسعه له جن انتي تبلتا رئستا born beautiful تبل the comparative analysis of Eritrea and Zimbabwe انتي مالتا يسو بحثاو اتي قالسي تعويتو خبقع صبوق ناي حجر ناي مولاد ناي مفتاح صبوق عدلات بعللتان بفنتازيان زتولد حجر بخنتي سقيات حليفا جن اموداتو تعويتن بزح فنتازيان بزح تسفان زنبرن حجرات دحراي ناب كمز زعمسله ناي ጨቋን ስርዓታት ከተخላ መخالن ዝብል ተንታነታት ተቀርብ በዝኾነ ናው አጸቢቅና ከይከድና እቲ ገጥምና ዘሎ ኩነታት ምናልባት ናይ ዝሓለፈ 29 ዓመት ምስቲ ዝሓለፈ 30 ዓመት
كمون 50 عامت أتأساسير كامستريو زيادة تجنزب حجا أنا بزح تاريخ ختمتن قرب كموياي زوات سلازخونه نتوم تاريخ الفلطو خبلهم جن بزن بوليتيكاو عين خنت متو خلنا أبزن سل 4 صفحات تصبي بابلنا كقربو مدلو السدما حدا بوليتيكاو بحالي كما يجي بوليتيكاو بحالي بوليتيكاو بحالي كاب 18 مسكرم كلتشحن حدن جميرو بقدمين بدحريون زلو انت عينت بوليتيكاو بحالي فتيرنا لنا زبل تخالئتي رأين هاجرن لزي مستي هاجراونتن زبل سلو زتأساسر سلو زغونه ازيد ما خنت امتو اقداس مسلني تاساسيتي مرحنتن امرارحان رابعيت دما سرعاتن تكالاتن حجب زي ان توقيرنا ندحرينا ازي بمولو انتاي فتر حدا بوليتيكاو سرعات زبلو معنات حجي تا حتو انت هذا كما علنا بوليتيكاو سرعات بوليتيكاو سلطان وي بوليتيكاو حيلي بخمي تمقارح له زبل حتون يا نبقى تقرب كوينا تسمعها نمو بزي ان ندحرينا ان بحد قرب دفكيت كالي كخدن لحد صقب لك حجي اتي زلو بوليتيكاوي بهلي ندحر بوليتيكاو بهلي مالسي بحفشو اتي نتي بوليتيكاو ممقرح بوليتيكاو سلطان ممقرح زمئزز كبرتاتن بوليتيكاوي بهرن تكباراتن نايول كساباتن كلاي ناي تكالاتن زتقال لخون حجي زي ام بحفشاو مرداتا بزح تنتانتات لو بتحتيو قلنا ام خلايد لانني اندحر بخمزي احيزنا بوليتيكاو بهلي زلنايو ناي ايرتراسي بخمي تهانيصو وي بخمي تقريصو اندحريلنا مبزحتو اوان مستي أبربعته درجات بوي بربعته جزءات تتصلوا خوين نسمعنا أنا بزحون كله خير جن أنا زريان و زسمر لنا 4 رقحيتاتين حدا إثيوبيا 5 لايت إثيوبيا 5 لايت مالت كم نفلتو ناي 3 عامت قالسي كان كايد زبلنا زجدده طرحنا هنا سنفت وي حيلي وي صقعي سلا زي نبرنا زي كونس ኢትዮጵያ ከምጸላይት ናታ ዝኾነ ባህሪ ስለ ዝነበራ እዩ እቲ ባህሪያ ካበይ ዝቕነቅል ሓደ ፊውዳል ዝኾነ ስርዓት ኣብ ልዕሊ ሓውሲ ሊበራል ዲሞክራሲ ዝነበሮ ብቁጠባዊ ማሕበራዊ ቁጠባ ዝያዳ ፕሮፌሰር መንግስት ውን ዝፈልጦ ዝሓሸ ደረጃ ዘለዎ ሕብረተሰብ ክገዝእ ኣብዚ ዝፈጠር ሚስሃብ ወይ ዘይምምዕርራይ እንታይ ጎብሮ ኣብ ክንዲ ፐርሱሲቭ ዝኾነ ፖለቲካ ትኽተል ጎንፃዊ ዝኾነ ሕጂ ንኣብነት እንድሕሪእናዮ ኣብቲ ኣብ ካልኦት ኣፍሪቃዊ ሃገራት መብዛሕትአን ብእንግሊዝን ብፈረንሳይን ተገዝኣ ሃገራት ብዙሕ ጎንፃዊ ቃልሲ ኣየካየዳን ኣብ ጣውላ ኮፍ ኢሎም እቲ ናይ ነፃነት ጉዳያት ከመይ መሰጋገርኩም ዝኸውን እቲ ምስትእስሳር መንጎታ ገዛኢትን ተገዛኢትን ሕብረተሰብ እንታይ ከም ዝመስል ብዘይ ጎንፂ ተቢሉ ዝተፈትሐ መብዛሕትኡ እዋን እንድሕሪእናን ኣብተን ብቁጠበንን ብፖለቲካዊ ስርዓታትን ቁሩብ ናይ ዲክታተርሺፕ ዝነበረን ብቁጠባውን ቁሩብ ውሕድ ዝነበረ ድሑር ዝኾነ ሃገራት ከም በዓል ፖርቱጋል እንድሕሪእናን በዓል ሞዛምቢክን አንጎላን ዝተናውሑ ኩናት ብምክያድን ኣብዚ ነፃነተን ክንቋናፅፋ ክኢለን ሕጂ ኣብ ከምዚ ደረጃ እንታይ እዩ እቲ ድሑር ስርዓት እንድሕር መግዛእቲ ሒዙ እቲ ኮስት ቤኔፊትን እቲ ወይ እንታይ ጉድኣት ተምፃለይ ኣብቲ ተናውሑ ኩናትን ፅልዋታተይ ንፖለቲካዊ ረኣየይ
ናይታ ሃገር ገዛኢትሲ እንታይ ክኸውን ይዝብል ኣብኡ ገምጋም ዝኣቱ ይኮነን ብዝኾነ ይኹን ከምዚ መንግስቱ ዝብሎ ነበረ ሁሉም ነገር ወደ ጦር ግንባር እንድሕር ተባሂሉ እዚ እታ ሃገር ሙሉ ናብ ኩናት ሸሚምካ እንታይ ጥቕሚ እውን ብዘይገድስ ናይ ምስዓር ሃዋህው ክትፈጥር ጥራሕ ናይ ትምክሕቲ ናይ ምዕብላል እምበር ብቁጠባውን ብኻልእ ዓይነታት ዘይርአ ጉዳያት ስለዝነበረ ንሕና ምስቲ ማሕበራዊ ቁጠባዊ ካባናት ተሓተት ዝነበረት ኢትዮጵያ ኣብቲ እዋን እቲ እዛረብ ዘለኹ ኩናት ክትገጥም እቲ ዘድሊ ዋጋታት ክኽፈል ኣገዳሲ እዩ ብሕልፊ ድማ ኣብ ግዜ መንግስቱ ኾነ ኣብ ግዜ ሃይለ ስላሴ ምዕሩይ ዝኾነ ናይ ፖለቲካዊ ስርዓት ቼክ ኤንድ ባላንስ ስለዘይነበረ ፓርላሜንት እውን ገዛ ርእሱ ከምቲ ዝድለ ስለዘይነበረ እቲ ኤክሴኪዩቲቭ ወይ እቲ ፕሬሲደንት ወይ እቲ ንጉስ ድላዩ ክገብር ኩናት ከም ዝመሰሎ ከም ስምዒቱን ከም ትምክሕቱን ኣእላፍ ዝኾኑ መንእሰያትን ሃብትን ፀጋን ናይታ ሃገሮምን ከምኡ ናይቲ ተገዛኢ ህዝቢ ከብስሱ ርኢና ኢና ነዚ ዘኽፈለና ዋጋ ብዙሕ ብሓፂሩ በቲ ሓደ ወገን እውን እንድሕርኢናዮ ንኣዝዩ ጨካን ተሃንዳዲ ዝኾነ ሓይሊ ክትቃለስ ከለኻ ከምዚ ኒሸ ዝበሎ ንሸጣን ብዙሕ እንድሕር ጠሚትካዮ ወይ ኣንፃሩ ነዊሕ እንድሕር ተቃሊስካ እንታይ ዝብል ነብስኻ እውን ሸጣን ክትከውንሲ ዕድል ኣለካ ማለት እዩ ሕጂ ንሕና ሓያል ዝኾነት ኢትዮጵያ ብብዙሓት ሃገራት ትሕገዝ ጎብለል ናይ ኣፍሪቃ ዝኾነ ሰራዊት ዘለዋ ክንቃለስ ከለና ኣብ ናህናስና ኣእምራዊ ኾነ ኣቀራርፃ ናይ ቃልሲ ካይዳ ናይ ቃልሲ ዝፈጥሮ ፅልዋታት ብዙሕ እዚ ክንሪኦ ከለና ብዙሕ ነዊሕ ከይከድኩ እዚኣ ከም ነጥቢ ኢትዮጵያ ከም ፀላኢት እውን ዘምፃኣቶ ፅልዋ ኣብቲ ፖለቲካዊ ባህሊ ናይ ኤርትራን ብሕልፊ ፖለቲካዊ ሓይልታት ኤርትራን ዓብይ ፅልዋ ከም ዝነበሩ እዩ እቲ ካልእ እቲ ኣብቲ እዋናት እቲ ሰውራ ከምስረት ከሎ ኾነ ውድባት ኣብ ካዕኳሉ ኣብ ጀመራ ብሕልፊቶም ኣብ ኣዲስ ኣበባ ዩኒቨርሲቲ ኾነ ዝተፈላለዩ ዩኒቨርሲታት መንእሰያት ተምሃሮ ሒዞሞ ዝመፁ ናይቲ እዋን እቲ ፍልስፍና ንገዛእ ርእሱ ኣብቲ ፖለቲካዊ ባህሊ ናይቶም ውድባት ዓብይ ፅልዋ ነይርዎን ዓርከይ ተዘይኮንካ ወይ ደጋፊየ ተዘይኮንካስ ፀላኤ ኢኻ ፀላኤ ተኾንካ ድማ ምሳኻ ክላዘብ ዘይኮኑስ ኣድሓርሓረ ስለዝኾንካ ክድምሰስ ኣለካ ዝብል ፖለቲካዊ ባህሊ ንገዛእ ርእሱ ምፅዋር ዘይብሉ ፖለቲካዊ ባህሊ ብኡ መሰረት በዚ ናይ ማርክሲስት ሌኒኒስት አይዲዮሎጂ ታታት እዩ እቲ ሳልሳይ ቀንዲ እቲ ንዕኡ ዘምፅኦ ውግእ ሓድሕድ እዩ እቲ ውግእ ሓድሕድ ካብቲ ፍልስፍና ዝምስረት ዝመፀ ኮይኑ እንታይ እዚ ሜዳ ኤርትራ ልዕሊ ሓደ ውድብ ኣይፀውርን እዩ ዝብል ዘይተፃዋርነት ፖለቲካዊ ሃዋህው ፈጢሩ እዩ እዚ ድማ ድሕሪ ነፃነት እውን ርኢና ኢና ኣብ ግዜ ነፃነት ሽሑ እኳ ኣብ 1989 ህዝባዊ ግንባር ኣብቲ ፖለቲካዊ ፕሮግራም ሃገራዊ ፖለቲካዊ ፕሮግራም ዴሞክራሲያዊ ስርዓት ክንምስርት ኢና ዝብል እንተኾነ እተን ኣብ ደገ ዝነበራ ውድባት ኣብቲ ፖለቲካዊ መሰጋገሪ ንኸይሳተፋ ብውልቂ ተዘይኮንኩም ተኣኪብኩም ኣይተኣትውን ኢኹም ንዓድኹም ዝብል መትከል ኣቢሎም እዚ ኩሉ ተኣኻኺቡ እንታይ እዩ ሓደ ዓብላሊ ወይ ክትዕብልል ኣለካ ወይ ክትጠፍእ ኣለካ ዝብል ናይ ጎንፂ ፖለቲካዊ ባህሊ ፈጢሩ እዚኣ እታ ፖለቲካዊ ባህሊ የቕሬታ የንውሕ ከህሉ هايلا خلصت ولا دحراي كملص نو قصل دحال صبو يركا مود ايا خرات خالق ساكن بالمنتي صبو يحلف الله تنت يا حراي اتا خاليتي راين هاجرني كم زبل ك اتي التاو غنتات ناي برتاو قالسنا كم زطقسنا يخوينو خالقون بزحالو
ኣብኡ ብተመስርሕቲ ዝጠፍኡ ብዙሓት ሃገራውያን ነይሮም እቲ ቃልሲ ኣብ መንጎ ሃገራውያንን ብቕንዕና ዝቃለሱን ህዝብን ኣብ መንጎ ኣብቲ ሰውራ ናይ ሰውራት ሰረገላ ኣትዮም እውን ጥቕሞም ዘሳስዩን ውልቃዊ ጥራሕ ዘይኮነ ጉጅላዊ ጥቕሞም ዘሳስዩ ኣብ መንጎኦም ዝፍጠር ነበረ ቁርቁስ እውን ብዙሕ ክስታያት ፈጢሩ ግን ኩሉ ፀይቂ ነይሩ ወይ ሕማቕ ነይሩ ክንብል ኣይንኽእልን ኢና ሓደ እቲ መሰረታዊ ኣገዳሲ ፅልዋ ናይ ብረታዊ ቃልስና እውን እንታይ እዩ ነቲ መሰረታዊ ስርዓተ ክብርታት ህዝቢ ኤርትራ ከም እኩብ መጠን ናቱ ክስተት ዝተረኣየሉ ክስታይ እሱ ድማ ተፃዋርነት ነንሕድሕድ ምትሕልላይ ንሃገርካ ኮሌክቲቭ ሳክሪፋይ ሓደ ኢንዲቪዥዋልሲ ሓደ ውልቀ ሰብ ንህዝቢ ንሃገረይ ንዓደይ ንመሬተይ ንሩባይ ንዓውደይ ኢሉ ነፍሱ ክስየፍ ከም ዝኽእል ወይ ነፍሱ ክስዋዕ ከም ዝኽእል ስጋብ ዝከኣሎ እውን ክሰርሕን ክፅዕርን ንምዕባል ሃገረይ ኢሉ ከም ዘብል ኣብቲ ሰውራ ተራይ እዚ እቲ ሰውራ ዝፈጠሮ ዘይኮነ ስርዓተ ክብሪ ህዝቢ ኤርትራ ዝፈጠሮ ስለዚ ኣብቲ ሰውራ እዚ ዓይነት እዚ ናይ ስርዓተ ክብርታት ህዝቢ ኤርትራ እውን ዝተኸሰተሉ ክስታይ ስለ ዝኾነ ብልጭ ኣሎ እቲ ካልኣይ ሓደ ጥሙር ዝኾነ ሃገራዊ ራእይ እውን ፈጢሩ ፈጢሩ ሃገር ፈጢሩ ዘይኮነ ሳይልዎ ኣደልዲልዎ ብመስዋዕቲ ኣሰኒዎ ብፖለቲካዊ ኣተሓሳስባን ኣስሪፅዎ ኣብ ህዝቢ ብኡ መሰረት ድማ ሓደ ሃገር ወይ ሃገራውነት ኢማጂንድ ኮሚኒቲ ክፈጥር ብመጠኑ ክፈጥር ክኢል እቲ ሳሳይ መሪሕነትን ሕጂ ኩሉ ሻዕ እቲ ዘይገድስ እቲ ውሽጢ እንታይ ካየድ ነይሩ መብዛሕትኡ እዋን እቲ ንደገ ዝንፀባረቕ ነበረ ኣብ ኩለን ውድባት መሪሕነት እቲ ኮሌክቲቭ ሊደርሺፕ ዝብልዎ እዩ እቲ መሪሕነት ድማ ብኣብነት ክመርሕ ከም ዘለዎ ኩናትን ኣብ ፃዕርን ክሳተፍ ከም ዘለዎ እቲ መራርሓ ድማ ምስ ህዝቢ ኮንካ ኣሳታፊ ብዝኾነ መገድታት ክግበር ከም ዘሎ ተዋሓደሲ ብመትከል ኣቐሚጡ ኣብ ህዝብን ኣብ ተጋደልትን ክሰርፅ ገይሩ እዩ እዚታት ኣገዳሲ ጉዳይ ስለ ዝኾነ ክንስሕቶ ብልናን እዚ ድሕሪኡ ዝተፈጥረ ድማ ኣንፃር እዚ ተሓሳስባን ኣንፃር እዚ ኣካይዳን ባዕሉ ህዝባዊ ግንባር ኮነ ተጋድሎ ሓርነት ኤርትራ ኣብ ህዝቢ ዘስረፅዎ ስነ ሓሳብን ኣብ ባህልናን ኣብ ልምድናን እውን መሰረት ዘለዎ ናይ መሪሕነት ግደን ኣመራርሓን ስለ ዝኾነ እዚ ተፈጢሩ ዘሎ ኩነታት ነዚ ኣንፃሩ ስለ ዝኾነ እዩ ብዙሕ ሃስያብ ወሪድልና ዘሎ እቲ ካልእ ስርዓትን ትካላትን ብመሰረቱ እቲ ናይ ኩናት ሃዋህው ናይ ሚሊታሪ ጉዳያት ካብ ላዕሊ ናብ ታሕቲ ዝኸይድ ጉዳያት ብዙሕ ክትብሎ ይትኽእል ኢና ሃገር ምስኮና ግን እቲ ኣብ ክንዲ ትካላትን ስርዓታትን ዝብሉ ወዲ ክስቶ ናይ ወዲ ክስቶ ዝበሃላት ትካላት ወይ ድማ ክፍልታት ተፈጢረን ውልቀ ሰባት ኣብኡ ዘለው ወነንቲ ገበርትን ሓደግትን ክኾኑ መብዛሕትኡ እዋን እቶም ኣብኡ ኮፍ ኢሎም ኣብ ስሩዕ ዕላዊ ዝኾነ ቦታ ኮፍ ኢሎም ዘይኮኑሲ ብዘይረኣዩ ሰንሰለታት ብዘይረኣዩ ሰባት ኣብ ታሕቲ ዘለው እቲ ስልጣንን እቲ ሓላፍነትን ተቐሚጡ ከም ዘሎ ዘርእየካ ሕጂ ነዚ ስርዓትን ትካላትን ኣዳኺሙ ኣብቲ ተሓዘ ደረጃ እውን ኣብፅሕዎ እዚ ግን ኣብቲ ፖለቲካዊ መቃርሓት ጥራሕ ዘይኮነ ወላ ኣብቲ ማሕበረ ቁጠባዊ ኩነታት ህዝብና እውን ዓብይ ሃስያ ኣውሪድ እዩ ብሕልፊ ኣብ ናይ ሃይማኖታዊ ትካላትና እውን እዚ ንገዛእ ርእሱ ዓብይ ሃስያ ዘውረዶ ስለ ዝኾነ ብሕልፊ ድማ እዞም ናይ ኣብ 18 መስከረም 2001 ዝተገብረ
ኩነታት ነቶም ከም ሓደራ ናይ ህዝቢ ተሰከምቲ ናይ ህዝቢ ሕልምን ባህግን ናይ ህዝቢ ኤርትራ ተሰከምቲ ኮይኖም ዝረኣዩ ነበሩ ጎብለላት ንሶም ግዳያት ናይዚ ዓይነት ዝሰራርሓ ብምዃኖም ኩሉ እቲ ዝነበረ ተስፋታት እውን ክህን ግዳይ እውን ክኸውን ክኢሉ ናይቶም ጋዜጠኛታት እውን ገዛ ርእሱ መብዛሕቶም መንእሰያት ዝነበሩ ነታ ናይ ጽባሕ ኤርትራ እውን ብጽቡቕ ገይሮም ዝተንብህዋ ኤርትራ ናይ ጽባሕ ኤርትራ ሲ ናይ ኩሉ ሕብረታታ ሕብረተሰብ ኣተሓሳስባን ብተጻዋርነት መንገዲ ከተእንግድ ከም ትኽእል ናይ ሓሳብን ናይ ካልእ ፍልልያትን ከተሳስኽ ከም ትኽእል ብጭቡጥ መንገዲ ዝረኣዩ መንእሰያት ብምንባሮም ንሶም ካብቲ ስእሊ ምልጋሶም እቲ ዝነበረና ሕልምን ራእይን ናይ ብሩህ መጻኢ ናይ ኤርትራ ክቅየሰና ይኽእል እዩ እዚ ዘምጽኦ ናይ ስነ ኣእምሮ ጽልዋ ኤፍሬም ባዕሉ ይገልጾ እዩ ግን ኣብ ፖለቲካዊ ኣሰራርሓ ንሪኢኻ ሓያል ዝኾነ ናይ መሪሕነት ሃጓፍ ፈጢርልና ስጋብ ሕጂ እውን ክንትክኦ ዘይከኣልና ዘለና ኮይኑ ይስማዓኒ ይቐኒለይ ወዲ ኣለኹ ኣንውሕልኩም ይቕሬታ ቴንክ ዩ ዶክተር ብጣዕሚ የቐኒልና እሞ እምበኣር ነዘን ዝቕፅላ 4 ሕቶታት ምናልባት ድሕሪኡ ግዜ ተፈቒድልና ውን ኣነ ተመሊሰ ክመፅእ ክፍትነ ናብ ዶክተር ሞጎስ ክሕልፈኩም እየ ዶክተር ሞጎስ እንድሕር ኣለኻ እስኪ ማይክሮፎን ሓዘለይ ኦኬ ሃይለ ኦኬ حره ثانك يو موجود حوي سلام كلكم كمال لكم دكتور بروفيسور منكساب ابتاب يعداني عند افهم كمال لكم سلام كلكم موجود سلام كلكم اب حدا معلتي عابي صقان دي كلكم مكابكم انتقونا مس غيزي خا تعاودي بعتي وقفع سلازخونه hopefully ሃይለ ብካል ጊዜን መን በይንኩም ከምጻኩም ሕጂ ግን I think በታ ሞያይ በኢኮኖሚክስ ክጅምር ናብ ኣክታ ገበብ ናብ ፕሮፌሰር መንክሳብ ማለት እየ ሕጂ እንታይ ያ ፕሮፌሰር ከምቲ ንወድኦ ተናባዕተ ናይ ሓደ ቁጠባ ዓንዲ ዝኾና ተጥውሉ ብሎሲ እታ ሰብኣቲ ኣፍላይ ይብሎ እሱ ከዓ ተጓሕቢሑ سمعت هو تفيع صنيعه اوكي سمع له غير مثلا تفيع صنيعه تاستي اي سمع عنك لا كده كمل سنه بقى انتايا اجنتاين اتنا 4 ناي فاتو ولكن وين ما نخاتسوي بقطبات تقول بلوع علو 4 سندما تعانتي في اصلاي قلبت لي هايله مثلا ورد لي كاب مايك كلتين انت لنا ششت بلاله هايله اوكي اجنتا تعانتي تا غلبت نبلوي تي افاي غلبت تتبع حقيبو كابتا غوتيو تخالقا تي ماشينري نبلو وي كابيتال نبلو خا كابيتال كا ابز حلفه 30 عام ترتبلون انفست غبر ايدلين ساعات تي حادخا تي مريت نبلويو تلاند مريت ما مريت كا ام ناي منغستي اب تحت منغستي لو ولا نتي غزاوت منبر خيترفن خيسفحون اططوا بيلو ايو ولا غزاوت تساحون كبن خفصو ينايون دينا اتا بعيت دما اتا عبد حلف زغبكا تام هازنت تبل تمن سيكا دحنا بحاول فيهم كمتي مهازنتو مناتا ابتي ميليتاري حنقولهم هيبهم حنقولنا ان نبكا عينتو ابوليسيوم كود صنيعهم اذا دما كموت يترينا خاب زحلف اصان 7 عامت إرتاب بباجت ديفيسيت لعلي 47% سيطنحو معدا درجة ما نايتي زلنا نايتي GDP ويدما اتي تغلال لاعوتتنا 240% قبيلو له تي عداي بلنان كابت خبت غنعتو غلو تنافت وانا تنسي إرتا خبتابتنا قدبتنا عداي بلنا اينان بلنيرنا حجي ازي بزمن ترزقتو يوغلها ابتي كبابي زدخيت هاجر تفيت هاجر كوينا لنا اذا دخلنا دوم تقول ماني
ኣብቲ ቁጠባዊ ሳዕቤን ንሱ እንታይ ክኸውን ንዑ ከነሕዊ ሕጂ ኣብ ደገ ዘለና በብዓቕምና እንታይ ክንገብር ኣለና ኢልካ ትምዕደና ምስዚ ኣብ ክንዲ ናብቲ ሓዘን ጣሕቆም ንኸይድ ሲ ናብቲ መፍትሒታት ገጥና እንታይ ክንገብር ንኽእል ትብል ነዚአን ናብ ግምት ኣእቲኻ ይቐንለይ ጽቡቕ ዶክተር ሞጎስ እዚ ነዊሕ ግዜ ዝሓለፈ ግዜ ተዛሪብናሉ ነርና እንተኾነ ግን እቲ ዝሕዝን ነገር እንታይ እዩ እንተልና ኣብ ኤሪትራ ኩሉ ኩነታቱ ክትሪኦ ከለካ ሲ ኣብ ሰለስተ ነገራት ዝተመስረተ እቲ ዝሕጂ ዘሎ ሽግር ኣምፂኡልና ዘሎ እቲ መጀመርያ ናተይ ኣብ ስልጣን ናይ ምጽናሕ ስኽራን ደኽንብሎ ድልየት ክቱር ድልየት ደኽንብሎ እንተደኣ ኩሉ ግዜ ኣነ ከመይ ገይረ ዓብላሊ ኮይነ ይነብር ገዚኤ ወይ ኣብ ማሕዲረ ይነብር ዝብል ስርዓት ኣብ ዝህልወሉ ግዜ ኩሉ በቲ ናቱ ናይ ህላውነትን ናይ ዕብለላን መቃን እዩ ዝሪኦ ኣብ ኤሪትራ ተረኺቡ ዘሎ ሽግር ድማ እዚ እዩ ከምዚ ዶክተር ኣዳነ ገልጾ ዝጸንሐ እቲ ምንጩ ካብቲ ናይ ፖለቲካዊ ፍልስፍና ተሓሳስባታት እዩ ንኣብነት ክመጻካ ናብኣ ግን ኣሕፅር ኣቢለ ብዚኣ እቲ ሕጂ ንሶም ማለት እዚ ዘሎ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ዘካይዶ ዘሎ ከምዚ ኣብ ካልኣይ ውግእ ዓለም ግዜ ወይ ኣብ ዓብ ውግእ ተሸሚማ ዘላ ሃገር ትነብሮ ወይ ማለት እዩ እዚ እዩ ዝኸይድ ዘሎ እታ ነገር እንታይ ኣንተልና ተዳቡ ፖለቲካ በእንግሊዝ ክዛረባ ኣብዚ ዲ ማለት ደናያል ማለት እዩ ኤን ማለት ኖስታልጂክ ማለት እዩ ዝኽሪ ኤ ማለት ከዓ አሮጋንስ ማለት እዩ እዚአን ተሞክሮ ሜዳ የለን እዚ ብ1993 ኣብኡ ከለኹ አንዳ 94 ኣብ ነፍሲ ወከፍ ኢንተርቪው ኣብ ዝህብሉ ዝነበሩ እቶም መራሕቲ ኢና ዝብሉ ዘገልጾ ዝነበረ እዩ እዚ ዘምጽኦ ሽግር በቲ ብጣዕሚ ሕሉፍ ዝኾነ ጥሙሕ ናይ ስልጣን ናይ ምቕጻል ወይ ናትና ዝበለጸ እዚ ተሞክሮ ሜዳ እዚ ዲኤንኤ ነው ብሓፂሩ denial, nostalgic and arrogance. እዚ እዩ ኣምጪዎ ሕጂ ናብቲ ቁጠባ ክመጽእ በዚ ምኽንያት እቲ ቁጠባ ብጸቢብ ተታሒዙ እንተዳ እቲ ናይ ውልቂ ትካል እንተዳ ማለት ፕራይቬት ሴክተር ዝበሃል ውልቃዊ ጽላት እንተዳ ማዕቢሉ እቲ ቁጠባ እንተ ማዕቢሉ ኦፍ ኮርስ ሽግር ከምጽኣልና ብዝብል ብዝተኻለ መጠን ነቲ ስትራቴጂካዊ ዝኾነ ዘሎ ነገር ባዕላቶም ክግቡትዎ እዮም ፈቲኖም ብፍላይ ድሕሪ እዚ 2001 ማለት እዩ ሕጂ ብምኽንያት ነታ ናቶም ህላውነት ወይ ናቶም ኣብቲ ዓብላሊ ተራ ናይ ምጽዋት ወይ እውን ብሙሉእ ገቢቶም ናይ መሓዝ ብዝተላዕለ እቲ ሕጂ ንሪኦ ዘለና ዕንወት ኣምፂና ዘሎ ኦኬ እንታይ ክግበር ኣለዎ ንዝብል well መጀመርያ ነገር ኣነ ክሪኦ ከለኹ መጀመርያ ክግበር ዘሎ ኣብ ኤሪትራ ናይ ስርዓት ምቕያር እዚ ስርዓት ስምብራት ገዲፉ ክትፃወሮ ትኽእል ስርዓት ኣይኮነን ምክንያቱ ነቲ ህዝቢ ብቁጠባ ኣምኪንዎ ንኣብነት ሕጂ ብሓፂሩ ኤርትራ 800 ሚልዮን 850 ሚልዮን ኣቢላ እቶቱ በዚ ናይ ረሚታን በዚ ናይ ፎሬን ክሳይ ማለት እተን እቶታት እንተርኢናየን ካብ ረሚታን ካብ ማዕድን ፍሉጣት እየን ፕራይቬት ሴክተር ኣብ ኤርትራ ዘሎ ኢኮኖሚ ካብ 450 ሚልዮን ንላዕሊ ኤክስፖርት ክገብር ኣይክእልን ስለዚ እቲ እቶት 800 ገለመለ ኤርትራውያን ከይዶም ረሚት ዝገብርዎ ንወለዶም ዝሕግዝዎ ወዘተ ብምሉኡ ኣንታይ ዝውዕል ዘሎ ኣብ ኣህላኽ ነገር እዩ ዝውዕል ዘሎ ማለት እዩ ሰራዊቶም ቆልብሉ ካልእ ነገር ይገብሩ ሓንቲ ካልእ ኢኮኖሚ የለን this is the economy ሕጂ ንሕና እንታይ ክንገብር ኣለና መጀመርያ ነገር ህዝቢ ዝሳተፈሉ መንገዲ ምፍጣር ኣለዎ
እቲ ህዝቢ ከዓ ምፍጣር ክትብል ከለካ ከዓ ምውዳብ ከድሊ እዩ እንደገና ንሱ ጥራይ ዘይኮነ እውን ብሓቂ ብኩሉ መንገዲ ብኩሉ ማዕዘናት ነቲ ናይቲ ስርዓት ድኻማት እንዳመዝመዝካ ነቲ ናይቲ ስርዓት ዝብርትዓሉ ወይ ዓንዲ ዝኾነሉ እውን እንዳኣዕነኻ በቲ ብልሓት ማለት እዩ ንዕኡ ብመጀመርያ ደረጃ ናይ ምልጋስ ስጉምታት ይውሰድ ዘለዎ ሳይድ ባይ ሳይድ ግን ብፍላይ ቶም ኣብ ስደት ዘለና ብሙሉእና ዳርጋ 1 ሚልዮን ዝኸውን ሰሪሑ ክነብር ዝኽእል ሰብ እዩ ኣብ ወፃኢ ዘሎ ንሕና እቲ ኣነ ዝብሎ ንሕና ዕዮ ገዛና ክንሰርሕ ኣለና እቲ ዕዮ ገዛና ሰሪሕና ነብስና ኣጠናኺርና ምክንያቱ ዝኾነ ምዕባለ ካብ ውልቀ ሰብ ስለጅምር ንሕና ከም ውልቀ ሰብ እንተዳ ማዕቢልና እቲ ቁጠባ እንዳተደማመረ እዩ ዝኸይድ እዚኣ ሓንቲ እያ ካልኣይቲ ዝተኻለ መጠን ከዓ ናይ ስራሕ ናይ ፈጠራ ከምኡ ናይ ካልእ ንልመዱ እሞ ካብኡ ዳሕራይ ኣብታ ዓድና ክንገብሮ ንኽእል ነገራት ብዙሕ እዩ እቲ ዘሕዝን ነገር እንታይ እንተልና ከምዚ ሕጂ ዘላቶ ኤሪትራ ወላ ሓንቲ ነገር የብላ ብሓቂ ንምዝራብ ሕጂ ንኣብነት ብዙሕ ኣብዚ ሓደ ሓደ ሰባት ደገፍቲ ናይቲ ስርዓት ዝዛረብሉ ይርኢ ንኣብነት ሕጂ ናይ ማዕድን ኣሎ ዝሕጂ እውን 200 ዓመት ዝኣክል የንብቦ ከማን ነይረ ናይ ዩናይትድ ኔሽንስ ዲቨሎፕመንት ፕሮግራም ንኣብነት ከመይ ገይሩ ንኤሪትራ ከበርክተላ ዝኽእል እዚ ናይ እንታይ ካ ትብሎ ኣብዚ ደንካልያ ዘሎ ካሌጅ ዝበሃል ናይ ድኹዒ ንሱ ሕጂ 150 ሚልዮን ይልዎ 150 ንኤሪትራ ማለት ነው ምክንያቱ ናይ ኤሪትራ ማዕድን ኮርፖሬሽን ፍርቂ ዝውንኖ ካልኡ ብዙሕ ኣይኮነን እቲ ዝበዝሐ እቶት እቲ ህዝቢ ዓቕምን ብቕዓትን ኣጥርዩ ኣብቲ ኢኮኖሚ ብንጡፍ ብወናንነት ክሳተፍ ከሎ ዝመፅእ ማሕበረ ቁጠባዊ ምዕባለ ኣዝዩ ኣድላይ እዩ እቲ ዝዓበየ ሕማቕ ክስታይ ኮይኑና ዘሎ እቲ ክሬም ወይ ላህመት ናይቲ ህዝብና ኣብ ተዓዲ የለን ተዓዲ ብዘይምህላው እቲ ንዕኡ እቲ ላህመት ከምፅኦ ዝኽእል ምህርቲ ናይ ቁጠባዊ ዓቕሚ ናይ ሳይንሳዊ ዓቕሚ ስነ ፍልጠታዊ ዓቕሚ ከምኡውን መዓት ዝኾኑ ኣዕኑድ ናይቲ ቁጠባ ሃገር ከምፅእ ዝኽእል ክፋል ሕብረተሰብ ወይ እቲ ዝዓበየ ክፋል ሕብረተሰብና ኣብ ደገ ኣሎ ኣብ ደገ ብምህላው ድማ እቲ ስርዓት እውን ዝኣክል ንዕኡ ዝኸውን ነገር ወላ ሓንቲ ነገር ክፈጥር ኣይደልን እዩ ምክንያት ክፈልጥ እዩ ንዕኡ ስጋብ ሕጂ ኣይከሰብናዮም ስለዚ እቲ ክግበር ዘለዎ እንታይ እንተልና ነፍሲ ወከፍና ከም ውልቀ ሰባት መጀመርያ ከነዕብለና ካብኡ ድማ ዝተኻለ መጠን ዝኾነ ይኹን ምክንያት ነፍሲ ወከፍና እንዳተሓጋገዝና ኣብ ቁጠባ ወላ ኣብቲ ዘለና ዓዲ ኣብቲ ናይ ቁጠባ ምንቅስቃሳት ኣብቲ ናይ ማህዘን ምንቅስቃሳት ኣብኡ ክንሳተፍ ይግባአና ይብል እቲ ሓቲትካን ዘለካ ሞጎስ ሕቶታት ኣዝዩ ከቢድ ሕቶታት እዩ ምክንያቱ ቀሊል ኣይኮነን ግን ብኩሉም ሸነኺና ክንኣትዎ ዘለና ኩሉ ከዓ ምስቲ ከም ዝበልናዮ ቁጠባን ፖለቲካን ማሕበራዊ ናብራን ኩሉ ብሓንሳብ እዩ ዝኸይድ ተፈላለዩካ ዝኸይድ ነገር ኣይኮነን እንተኾነ ግን ንሕና ኣነ እንታይ ዝብል ኩሉ ግዜ ስራሕና ካብ መጀመርያ ክንሰርሕ ኣለና ምክንያቱ ነቲ ስርዓት ናቱ ስራሕ ይሰርሕ ኣሎ ኣብ ስልጣን ዝነብረሉ ኣብ ስልጣን ዝቕፅለሉ ዘይኩዕቶ ጉድጓድ የለን ዘይፍንቅሎ እኒ የለን ንሕና ከዓ በንፃሩ እንታይ እዩ ነቲ ስርዓት ጠጠው ኣቢልዎ ዘሎ ኢልና ከዓ ብዝግባእ ክንሰርሕ ኣለና ብፍላይ ኣብዚ ቁጠባ እንተደኣ ነፊዕና ካብ ነፍስና ጀሚሩ ማለት እዩ እዚ ነገር እዚ መጀመርያ ነገር ነታ ዓዲ ነታ ኤሪትራ እውን ድሕነት ክንገብረላ ኢና ከነድሕና ኢና ብኻልኣይ ደረጃ እውን ነቲ ቁጠባ ናይ ሃገር እውን ከነማዕብሎ ኢና እንተኾነ ግን ከምዚ ሕጂ ዘላቶ ኤሪትራ ግን ዋላ ሓንቲ ነገር ዝግበር ነገር የለን ኢንፋክት ከማን ክፍራሕ ዘለዎ ናይታ ሃገር ቁጠባ ብሙሉእ ኣብ ጁባ ዝተወሰኑ ክፍልታት ወላ እውን ወፃእተኛታት ክኾኑ ይኽእሉ ወላ ገለ ክኾኑ ይኽእሉ ኣብኡ ኣትዩ ፅባሕ ንግሆ እቲ ነፃነትና እቲ ኩሉ መዳያዊ ነፃነትና ሓርነትና እውን ከይንስእን የፍርሕ እዩ ወዲኡ ኣለኹ ታንክ ዩ
اوكي ثانك يو بروفيسور طبق بملات مليس كاي خمس دبلكا كيف عندي وابقى جيزي نملسو ناب حو افهم كخيد حو افهم انتايا اب حدا زنببكو وي وين كصحفو زحسب نغير انجينير ذا جريفانس مانجمنت زبلنا كوغا بلغا نالبات تبكات هونكا فين 970 بلا تصحيفات مصحف تا مصحف كا نحمومات ناي كانسر كا تطقمو دنيا اب امريكا حجنتايو تي جريفان وي حزن وي جريفانس مانجمنت زبل حدا حبتسب نورمال اكزيستانس صبغ يحسب اب نوبل هيوت يزلو دحر كاب نوبل هيوت كوصخلو نابي خيد بن ناب دينا الخيد ማለት ዝዝገጥ መናና አሁን መስል አንሲቲ ተጋዲሉ ዛአቶ ወዝባጉም ባሲ አሚናዮ ስለዝ መጻና ከምዛ አይገበናን ይልና ድሕሪኡ ከምዛ አይገበናን ስለዝበልናዮ ካ ወይ ካ ኖ ክገብር ካይክእልኒ ኻልና ንሓስብ ታዲና ያልትባል ካው ግን ገሌና ምስተቀበልናዮ ናብ ብሕርቃን ወይ ንቃወም ወይ ብሕርቃን ካ ንድግፍ ካብ አንገል ካወጪው ናብ ባርጌኒንግ ይኸይድ ማለሲ በቃ ወይ ይقبሎ ወይ አይኩሎነ ነዚ ሰዓት ዝገጥሞ ኢሉ ሽዑ ገሌና ኣብ ዲፕሬሽን አቱ ሽዑ ካብ ዲፕሬሽን ክወጽኻ ወይ መድሃኒት ክወሃበሎ ቲ ሰብ ከም ሕሙም ተኢኻዮ ወይ ድማ ገለ ሕብረተሰብ ክሕግዞ ካብ ናብ አክሰፕታንስ ክኸይድ ሕጂ በዚ መልክዕ ክትኸለኻ ሓደ ሰብ ንሕና ብሉጣት ሰባት ተኩልና ኣብ ሓዘን ኣለና እዚ ነቲ ሓዘንና ክንድብስ ኣብዚ ሳይክል እዚ ዘለና ዶ መስለካ ከም ወይ ከም ሶሲዮሎጂስት ወሎም ወይ ሳይኮሎጂስት ከም ዝመዳያት እንታይ ክግበር ኣለዎ ትብል ምክንያቱ እቲ ናትና ኩነታትና ካብ ዘይንወጪ በዚ ሳይክል ዘሕልፈና ደሎ ኮይኑ ይስማዓኒ ሞ እጂ ነዚ ድማ ካብቲ ደይ ሰርሖ ዓይነት ዓውዲ ኮይኑ ይስማዓኒ ማለት ብዛዕባ ሰብኣዊ መሰል ብዛዕባ ፖለቲካ ኣብ ሚድያታት ኣብ ፍሉይ ነዚ እንታይ ክንገብር ኣለና ትብል ክሓው ይغنለ يعني لي دكتور particularly تا زبلكا مصحف وي article اي مبكوانغن نزي issues net concepts مالتيو امرات ግን بستفعلالي ملكعات تصحفو تدحسيسوني مالتيو اب ناي ولا عودي ناي سايكولوجي ولا وناب سيشولوجي محبراو ساينسن ابزناي ما سنحبر السبن اب سنة البونان مالتي وي سايكولوجي بفلاي إلزابيث كوبلر تبهال حانتي سيشولوجيست انتاي نسات بسافح أصنعته نيرا مالتي بفلاي دما بزبالكايو تناي كانسر سايكون غير أبستفعل عليه خالي إكستاز أدابت زخون كم موديل وكا فريم وركي زخونا سبسي بزي بروسس بز ستيج سيد حلف أم جمريا كلاتنا سابناي دينال كساينا نأتو مالتي نعملت كم أبنت مستقينا نايزي هاجرنا وريد زولو شكرسي بستفعل عليه ملكعات سبات أبدينال يمس أنحو مالتي كلها زبهال نسرعات مجمع مراسي دينال كلي ناي قدن السستار كتي كون ويكان حدا ينفرسال فاق مالتي بدحريقها تي دينال كثورة سنعة عنو خمزو خونا كلنا خمزو قوري كلنا نابتي بارجين مقال اوكي ما بعد مو كمزي نعمل ابزي انترفيوات كنسوم على الناس عمر ميرم كسدو كمزو قورو نبل نيرنا زبال زناي بارجينينغ مسرحي مالتي تعال جزي خيد لوت ايلن كنا ما يتفلت انا يتريومن شعوتي ريج ريزنتمنت دات اكبن هاتو هل خير كله شجرات كار داخل لك خير كله خنجي حاوقتنا قبلت ان احنا عملت ناي جigna تقرلاي مينستر هاي لولسن ساي كساب مبرات اكل سينوم باتسلمات كوفيلوم كخم عينت كنا تقاتمون كلاسي تي قطعت حرقان يوهلال مالتي سو خمزن دابله نابتي نتخنتات
accept ምግባር ይመጽእ ማለት እዩ ድሕሪ ኻሽዑ ናብቲ ፌስ ምግባር ትመጽእ ማለት እዩ ወይ ከዓ ታንገብር ኣለና ትብል ሕጂ ንሕና ከም ሓፈሻዊ ከም ህዝቢ ብዓብላሊ ቁፅሪ ማለት እዩ ክሪአቶ ኮይና ስለዚ ሕጂ ዘርኢና ዘለና ደረጃ ማለት ስታቲስቲካል ዝኾነ መጽናዕታዊ ፀብፃዊ ወይ ከዓ ሃዛዊ ክስታይ የብለይ ግን በቲ ትሪኦ ዝኸይድ ዘሎ ናዕቢ ወይ ከዓ በቲ ዘሎ ምንቅስቃሳት ተሪእካዮ ግን ኣብቲ ናይቲ ደረጃ ናይ አንገር ዘለና ኮይኑ ስማዓኒ ማለት እዩ ኣነ ኣብ ገለ ድማኒ ኣብቲ ናይ ባርጌኒንግ ህሉ ብውሕድ ኣዝዮም በፃብዕ ዝቁፀሩ ወይ ከዓ ኣብቲ ዓንኬል ናይዚ ጨቋን ስርዓት ዘሎ ወይ ከዓ መጋባርያታቱ ከዓኒ ኣብቲ ዲናያል ኣለዎ ማለት እዩ ከምዚ ብዙሕ ናይ ሓሶት ዝተፈብረኸ ነገራት እንዳለጣጠፉ ኣብዚ ማሕበራዊ ሚድያታት ድርብሹና ወይ ከዓ ዝህውኹና ዘለዉ ማለት እዩ ዓዲ ፅቡቅ ዋላ ከምሰ ገይሩ ገለ እናተባሃለ ማለት እዩ ሕጂ at face value ማለት እዩ እምበር deep inside I'm sure ንሳቶም በዓላቶም ተወሓደ ኣብቲ ናይ ባርጌኒንግ ክስታይ ኣለዉ ኢለ ዝኣምን ማለት እዩ ምናልባት በሉ ስለ ዝተባሃሉ ክኸውን ይኽእል ከምኡ ዝገብሩ ዘለዉ so ኣብዚ ኢና ዘለና እንታይ ክግበር ኣለዎ ዝብል ግን ምናልባት ቅድሚኡ ካል ነገራት ክጠቅስ ደለኒ ኣብቲ ማሕበራዊ ኩነታትና ናብቲ ስነ ልቦናዊ ኩነታት እዚ ኩነታት ፈጢርዎ ዘሎ ማለት እዩ ታዩ ስርዓት ብሰንኪ ዝወሰዶ ስጉምታት ማለት እዩ ቅድሚ ናይ 18 መስከረምን ናይ 2001 ማለት እዩ ቅድሚኡ ድሕሪኡን ዘሎ ዋላ ኣብቲ ግዜ ሰውራ ምኹን ከም ውሁብ ስለ ነፃነት ኢልና ክንቅበሎ ሓሪና ዲና ወይ ድማ ናም ተቐቢልና ዝነበርና ወይ ተፀናኒዕና ዝነበርና በተረኸብናዮ ናይ ሓድሽ ሃዋህው ዳርጋ እዚ ኩሉ ታት ምስተጠልመ ወይ ከዓ ስርዓት ምስ ጠለሞ ከይተፈለጠና ገና ኣብቲ ናይቲ ዲናያል ስቴጅ እንኮለና ኣብቲ ዩፎርያ ኮለና ማለት ወይ ከዓ ናይ ሃኒሙን ዝበሃል ፔሪድ እንኮለና ስርዓት ዝግን ስርሑ ሰርሕ ነይሩ ሕማቅ ኣጋጣሚ ኮይኑ እዚኦም ሕጂ ንዛረበሎም ዘለና ኣርካናት ገድልም I think ኣብቲ እዋኑ ኣብቲ ክሰርሕሉ ዝግባእ እዋን ስርሖም ዝሰርሑ ኮይኑ ኣይስማዓንን ማለት እዩ ነቲ ዳሕራይ ዘበገሱ ውሕቶታት ባይታ ክኸውን ዝግብኦ it should have been early ኣብቲ ናይ መጀመርያ ናይ ናፅነት እዋናት ካብ ሽዑ ሒዞም ሕሉ ግባእ ነይሮም ግን ንምንታይ ተገብረን እንታይ እቲ ሶም ዘይፈልጥዎ ዝስራሕ ነይሩ ምናልባት ናታቶም ሰማዕና ኢና ክንዛረብ ንኽእል ማለት እዩ ግን ኣነ ሕጂ ብዝኮይነ ክሪኦ እንከለኹ ንድሕሪ ተመሊሰ ግን ስርዓት እዚ ማለት retrospectively ንድሕሪ ተመሊስና ንሕዳ ሓደ ክልተ ኢልና ፀፂምናዮ እቲ ዝገብሮ ዝነበረ ቁኑዕ ኮይኑ ዝረኣየና ዝነበረ መብዛሕትና ግን ድማ ደይ መደይሉ ሕጂ ክንሪኦ ከለና እያ ዝብል ዘለኹ ደይ መደይሉ ነዚ ሕብረተሰብ እዚ ንምዕናው ዝሰርሖ ስራሓት ማለት እዩ ንኣብነት ብማሕበራዊ መዳይ ክሪኦቶ ኮይነ እዚ ስርዓት እዚ ቅድሚ ሕጂ I think ጠቂሰ ነይረ ክኸውን ነዚ ነቲ ማሕበራዊ ትካላት ወይ ከዓ ሶሻል ኢንስቲትዩሽንስ ዝበሃል ናይ ሓደ ሕብረተሰብ ክትሃንፅ ሕብረተሰብ ክትኩስኩስ ሕብረተሰብ ንክተኻኻእ እቲ ንቡር መስርሑ ሓልዩ ሪጀነሬት እናገበረ ክኸይድ ተደኣ ኮይኑ ኢቮልቭ እናገበረ ክኸይድ እንተደኣ ኮይኑ ዘድልይዎ ትካላት ኣለው ቅርፅታት ኣለው እዚኦም ቅርፅታት እዚኣቶም ንኣብነት ስድራ ቤት ወይ ከዓ ፋሚሊ ንብሎ ፒር ግሩፕ ወይ ከዓ ዓርከ መሓዛ ወይ ከዓ መዛኑ ኣብያተ እምነታት መሳጊድ ቤተክርስትያናት ካልኦትን ማለት እዩ ትምህርቲ ወይ ከዓ ትምህርታዊ ትካላት ትምህርቲ ክንብል ከለና ሕጂ ኖት እቲ ፎርማል ኣብያተ ትምህርታት ኣይኮነን እቲ ንሓደ ሕብረተሰብ ትምህረሉ ኣገባባት ማለት እዩ ፎርማል ኢንፎርማል ናን ፎርማል መራኸቢ ብዙሓን ከዓኒ ሶሻል ሚድያታት
بزح زلنا هذا قناتات ولا سوشيال ميدياات مالتي نورمال ግን ዋላት ናይ መንግስታዊ ሆን ዘይ መንግስታዊ ሚዲያታት ዝታት ኩሉ ንሓደ ፍረሰብ ንምህናጽ ዘገልግለና ወይ ከዓኒ ዝጣመና ኣብ ትሕረሰብ ዝተጸፊዩ ትካላት እዮም ስርዓት መጀመሪያ ኣብ ኤርትራ ድሕሪ ናጽነት ከጥቅዑ ዝፈተነ ስድራ ቤት እዩ ክሳብ ሕጂ ድማ ስድራ ቤት ታርጌት ገይሩ ዝኸይድ ማለት እዩ ድማ ናይ ሓደ ሕብረተሰብ ታዝናኣሰት ያ ኒውክሌር ወይ ከዓኒ ታዝናኣሰት ዋህዮ ናይ ሓደ ሕብረተሰብ ንሳ ስድራ ቤት ተዓኒ ሕብረተሰብ ዓኒ ማለት እዩ ስርዓት ዚ ብዝተፈላለየ መንገድ ነዛ ስድራ ቤት ታርጌት ገይርዋ ብዳግም ህንፃ ዶ ብመደብ ምግራብ ዶ ክረምታዊ ማእቶ ዶ ሃገር ኣገልግሎት ዶ እንዳበለ ስድራ ቤታት ፋሕፋሕ እንዳበለ ህፃውንቲ ትሕቲ ዕድመ ቆልዑት ብጉልባት ዝዓይነት መደባት ካብ ስድራ ቤቶም ብምፍላይ ስድራ ቤቶም ኣብ ልዕሊ ደቆም ዘለዎም ናይ ተፈጥራዊ ካብ ባህርያዊ ሓላፍነትን ስልጣንን መንዚዕዎ ማለት እዩ ስለዚ እዚኦም ቆልዑት እዚኣቶም ኣብ ስድራ ቤቶም ክስኮስዎ ዝግባእ ሶሻላይዝ ክኾንዎ ዝግባእ ትመስርሕ ናይ ሶሻላይዜሽን ወይ ከዓኒ ምምሕባር ይጎድሎም ይወኽሩ ማለት እዩ ካብኡ ካልእ ኮንሲስተንትሊ ካብቲ ዓርከ ማሓዛመት ዓብይቲ ክረኽብዎ ዝኽእሉ እቲ ሼፕ ናይ ምግባር ዕድላት ባዕሉ ይስእኑ ማለት እዩ ብጉልባት ምትሕንፋፅ ወይ ከዓ ምስ ካሊእ ሕብረተሰብ ባህሎም ህዝቦም ክፈልጡ ብዝብል ጉልባት ንዝተወሰነ ኣዋርሕ ብምኻድ ትዘምፅኦ ሳዕቤናት እዩ ዝበዝሕ ማለት እዩ ብዙሕ ነገራት ለሚዶም መፁ እጂ በብመዳያቱ ንሕርዳ ንኩለን እዚአን ፅላታት ርኢናየን ንኩለን ስርዓት እዚ ወቂዕዎን እዩ ማለት እዩ ትዛዓበየ ንኣብነት ትምህርቲ ባዕሉ ስርዓት እዚ ዳርጋ ቀቲሉ ካብ ዝቐብሮስ ነዊሕ ኮይኑ ማለት እዩ ድሓር ኣብቲ ሕብረተሰብ ብዙሕ ዓይነት ብባዶ ሰለስተ ከም ዲስኢንፎርሜሽን እንዳፈጠረ ወይ ከዓኒ ዝንቡዕ ሓበሬታታት እንዳዘርግሐ ነቲ ሕብረተሰብ ካብቲ ናይቲ ሕብረተሰብ ምሁር ከም ሞያውያን ዘመሓላልፉ ወይ ከዓ ክህብዎ ዝኽእሉ ሓበሬታ ብምርሓቅ በቲዮም ሞያውያን ዝህንደስ ናይ ስርዓተ ትምህርቲ ይኹን ካልእ ማሕበራዊ መደባት ወፃኢ ከምኡ'ውን ቃሕ ብዝበሎም ትስኢሎም ካሪክለም ቀይሩ ትስኢሎም ስርዓተ ትምህርቲ ቀይሩ ይቕሽዎ ማለት ነቲ ህዝቢ እዚ ክሳብ ዝቐረባ ግዜ ናይ 2002 ናይ ቴክሳስ ሞዴል ለምሲ ናይ ሙሉእ ሃገር ናይ ካሪክለም ክሳይ ቀይሮሞ ማለት እዩ ሕጂ بعيني سنة تمرتي ويكاني سنة سرعة تمرتي تدارينا كاريكلم في عندها محايشة شيب عندها ملك عندها حزيز خيط بحد وان زهنت ايكونان عندها بقولة ويكا ايفولف عندها ايز خيط مالتي سرعة زقن ناصنت مسكونه سرعه تمرته ملوك ايرو مالتي دحار وشتي ناي ميدات تمرته بلوتسيو قال لنا بلا زعنتو يقدم بيلزي حاونا خلص صنح دي ان اي بزبل اكرونيم زغلصو نتحفر السبع على بدينا عليتي ومالتي مالت يا تناي صنع سرعه تمرتي which was good مالتي زبلت صبوت سرعه تمرتي نير عند عام تصرح له yes of course دش هاجر كم نصال لايت هاجر كلا قال نغرات قير زغبو قير غبا نيرو خالي كن ادلاي ما ينبرن كن السرعه زي نتنايت حزبي امنت سريق وسيدو سلازنبره اسابيبو نت تمرتم دعنو وي ماشي مالتي دحار بجمله نتي زنبرتم كونفرس عاسي بجمله نقول له تمهاري بزي مصراي زناي ما ينفحدو خالي كوليجات كله بمخفات نتي حرسبنا يتالو نير مالتي خمزي عدلات دسفحه نقول له عدل كبز دلين سيلو قنتا يجيرو كفاليو نايت مرتي سبس كتصعر خمارامر زلو ادلاينت اقهمو مالتي حجي بعلو خي حفر تايل نير والكملاخي اساس ازناي ما نفهم بكسايمس غبرو متحزي كامب عسكري خلا بلاسنت ناي سوا يملكع غير له بمبوتاترات غير እንደحلو يخسايز غبرو نير ግን نتمن سين متلال ግን تايل زمن سيات حميقوم زي كوني له عدل ስለሳانيوم بزبل كساي شفت جمير مالتي كمسات يتقم حاسوت زنبا حبرتا مزركا مرعاد بزينه بروسس سايز غبرو سو
ብዙሕ ነገራት ነይሩ ኬስ ተባሃልናሉስ ኣብቲ ውሽጥና ዝኣተዎ ማለት ምትፍናነት ሕብረተሰብ ፖላራይዝ ምግባር ነንሕዱ ከምዘይ ተኣማመን ምግባር ሕጂ ንሪኦ ኣለና ማለት እዩ ናቱ በሰላ ሕጂ ንሪኦ ኣለና ብዙሕ እዩ ወላብቲ ስነ ልቦና ናትና ባዕሉ እቲ ፅቡቕ ምግባር ሕጂ ንኣመት ሕማቕ ሪኢኻ ዓገብ ናይ ምባል altruistic behavior ንሱ ባዕሉ ቀቲሉ ወይ ምክንያቱ ሰባት ዓገብ ክብሉ እንተፈቲኖም ወይ ከዓ ገለ እንታይ ኮይኑ ክትብል ተኾንካ ዝምልከተካ ግበር ዝበሃል ባህላታት ካብቲ ሰውራት ሒዙ ዝመፀ ባህልታት ኣብ ናይ ሕብረተሰብ ሪኡ ዓገብ ናይ ምባል ሪኡ ናይ ምግሳፅ ክቡር ባህሊ ኣሲስ ወይ ማለት ወይ ከዓ ጥፊ ወይ ካሊእ ኣሲ ምግባር ወይ ከዓ ምእማት ከምዚ ኮይኑ ኸውን ሓደ ሰብ ገለ ተኮይኑስ ገለ ከምዚ ኮይኑ ደስ ኪሉ ተኣሲሩ ገለ ገይሩ ኸውን ረኺቦም ሰውራ ገለ በዛ ዓይነት ነገራት እናተጎልበበ እቲ ናይቲ ሕብረተሰብ ኣብ ሩጦም ኮይንካ ወይ ከዓ ኣፃሪኻ ነገራት ናይ ምሕታት በቲ ዝመሓላልፎ ዘልሕሞ ናይ ባዶ ሰለስተ ክሳያት እዚ ነገራት እዚ ኣብቲ ስነ ልቦና ናይቲ ኤርትራዊ እንዳስረፆ ክመፅእ ፀኒሑ ማለት እዩ ካልእ ከምዛ ቀድማ ቢለ ዝበልክዎ እቲ ራዕዲ እቲ ዲስኢንፎርም ምግባር ወይ ከዓ ንዝምባዕ ሕብርታ ምዝርጋሕ ሓሶት ናይ ሓሶት ፕሮፓጋንዳ በቲ ኢንኮም ሚድያ ናቱ ነቲ ኩሉ ካሊእ ክትረክቦ ትኽእል ምንጪ ሓበሬታታት ብምዕፋን ሓደ ዓይነት ሓሶት ጥራሕ ተደጋጋሚ የስንቐካ እሞ ሓቂ መሲሉ ይረኣየካ ማለት ምክንያቱ ሰናኒዖም ቪድዮን ገለን የቕርቡልካ ሽዑ ሰብ እሱ ኤቪደንስ ከምዚ ብዓይነ የርኢ የብል ማለት እዩ ሕጂ ኣብኡ ኣትና ብዙሕ ክንዛረብ ንኽእል ኢና እዚ ናይ ፐርሰፕሽን ገለ ጉዳያት ግን ስርዓት ትጥቀመሉ እዩ ምስ ደረጃ ንቕሓት ናይቲ ሕብረተሰብና ከም ሓድሽ ሃገር ሓድሽ ህዝቢ እስታት እንዳመዝመዞ መፂ ኣብቲ ስነ ልቦና ናትና ነቲ ክቡር ባህልታትና እንዳሃሰሰ እንዳጥፈአ በቲ ሕሱር ዘየከባበር ዘየፋቅር ክብርታት ናይ ኣብቱ ወይ ከዓ ነቲ ስልጣኑ ከውሑ ዝኽእል ክብርታት ሼፕ እንዳገበሮ መፂ ማለት ነዚ ሕብረተሰብ እንዳመልመሎ ካልእ እዚ ነብሰ ፍትወት ናርሲስት ዝኾነ ተንደንሲ ማዕቢሉ ማለት ከምዚ ንዓይ ጣዕመኒ ዓይነት ማለት እዩ ንኣብነት ከምዚ ንሪኦ ሕጂ ሕብረተሰብ ኣብ ደገ ዘሎስ ኣብ ውሽጢ ዓዲ ገለ ነገር እሞ ይገብር ስርዓት ባዕሉ ብዝተፈላለየ መንገዲ ይጉስጉስ ማለት እዩ ኣብ ዓድኻ ከምዚ ግበር ገለ ዝብል ነገራት ማለት ገዛ ወይ ክትሰርሕ ወይ ገለ ትካል ክትገብር ከምዚ ንእሽተይ ነገራት ሒዘካ እሞ ንሽዑ ንዓኣ እስኻ ንዓኣ ክትሕሉ ዝዓበየ ፒክቸር ትስሕቶ ማለት እዩ ብዛዕባ ሃገር ዝብል ሕጂ ሃገርን ህዝብኻን ማለት ንሕር ደኣ ፋሕፋሕ ኢሉ ሃገርካ ንሕር ደኣ ተረሚሳ ካብ ቤትካ ናትካ ወይ ካብ ትካልካ ናትካ ተረሚሳ ማለት እዩ እዚ ንከይተሓስብ ገብረካ ማለት እዩ ኣብኣ ጥራሕ ፎካስ ትኸውን ዳሕራይ ንዓ ይሱ ከዓኒ ካልቲቬት ዝገብራ ወይ ከዓ ነውርሽ ትገብራ ማለት እዩ እንታይ ገዲሱካ ከምዚ ጌርካ ዶ ስድራካ ትርኢ ዋላ ነገር ተምፅእ ዓይነት ሕጂ እዚ ነገራት እዚ እቲ ናይ ነብሰ ፍትወት ሰልፊሽ ዝኾነ ተንደንሲ ወይ ከዓ ሰልፍ ሰንተር ዝኾነ ተሓሳስባ ኣብ ውሽጣና ማዕበሎ መፂ ማለት እዩ ስርዓት እዚ ሕጂ ይፍለጠና የለን ግን ከመይ ገይሩ ናትና ስብእና ይቕይሮ ከም ዘሎ ወይ ከዓኒ ፀልዎ ከም ዘሎ ኣይነስተውዕልን ማለት ካልእ ኣፓቴቲክ ዝኾነ ወይ ከዓኒ ከምዚ ናይ ጭካነ መንፈሳት ኣብቲ ውሽጥና ምሕዳር ኣክንዲ ኤምፓታይዝ ትገብር ሰባት ሽግር ክበፅሖም ከሎ ከምዚ ሕጂ ናይ ጉጅለ 15 ኢሉ ጠቕሶም ግን ድማ ኪንኡ ዝኾኑ ወይ ከዓኒ ዳርጋ ልዕሊ ናይ ልዕሊ 99 ሚእታዊት ናይቲ ግንባር ላዕለዎት ሓለፍቲ ዝነበሩ ስድራ ቤታቶም ዝወረዶም ከምዚ ኸባ ፀቶም ናይ ቀረባ መቕረቦም ዝነበሩ ናይ ምጥላም እኳ ኣይብሎን ግን ብሰንኪቲ ኣብቲ ስርዓት ፈልጦ እዮም ነቲ ስርዓታቶም ብራዕዲ ስለ ዝሓዞም ዲያፎቢክ ማለት እዩ ገለ ተገይሮም ወይ ምስኣቶም ተደናጊፆም ስሒቦም ከእትዎም ከምዚ ክእል ስለ ዝፈልጡ ኣብ ክንዲ ተወፊዮም ወይ ነቲ ቁኑዕ ዝብልዎ ሕልንኦም ዝግድዶም ነገር ዝገብሩ ከምዚ ቆልዓ ንቆልዓ ንሓደ ዝፈርሆ ወይ ከዓ ንሃራሚ ይፈቱ ዝበሃል ከምኡ ኮይኖም ማለት ዞም ሰባት እዚኣቶም ነቲ ስርዓት ስለ ዝፈርሁስ ነቲ ዝፈትዎ ውሽጦም ክሕግዝዎም እንዳደለዩ ግን እንታይ ይኾኑ ማለት እዩ ከምዘይናቶም ክርእዎም ይግደዱ ማለት እዩ እዚ ብኣንፃሩ ኣብቶም ስድራ ቤት ናይቶም ግዳያት እንታይ ይፈጥር ሪዘንትመንት ይፈጥር ማለት እዩ
تتألمنا خمسة خوينا زبل قطعات قواهي قال يفترمو نتي قداي يخرجوا مع الشعب أوشتنا نايم تفنان منفسات متصم مالتي وصنع له سرعة لا يزقبر نتيهم قداي غيرون صنعه كم بدلتي نقولوا له عدلات فطر لهم نتيهم بدحن كنا زنا وردنا مليسو قدايات قبرهم شعتيهم كأحنا فذي بالعليهم مالتي أب كم عينة فيشيس زقنا عنكليل زبل عينة سيرك وسايكل كنا مالتي كالتي إيجويستيك زقنا كمان يلا إن شاء الله إعتراوي خمسي حدا لبدو قلنا دابل بستفعل لي إيفنت سوي كأني كنا نفتر سرعة زي من كمان زبل عين الساعات فتيرو مالت عجيت يوم صحتنا تمزح مقنا هزبتات كم هزبي تدارينا يو مالت inherent لحماقاتنا يكون كن زبل دلق دن بتي كم حدش هاجر كم حدش تمقرو مسكالوت هاجراتنا أفريقيا كمان ترينا زي بتعاقني بتي ناي ولا ديكتاتورشيب سقنا خلوت هنا نحنا كم إيرترا ناس جنا بزح سرح زدلنا هاجرينا نيرنا جنا أبتزنا عقنوي كم نزات عندها لنا بقى إيرترا فولياتنا بزبل كم زبادو استعد راح مور نخين سرحن تبغى خير نازل قديلنا نزلوا نقرأ نخينا مال إنجير ناس زي سلازي نخينا حتى بيزقبرنا ماتناتو already أبزي بالكاخم زلك أخوين كاخ سمعك سلاز قبرك كاب كل خالي عالم سلاز نتسلا كاب كل عينات نقرات إذا منفسات زبالو أبتحر السبنا يحديرو مالك عجي أب سدات من حدارينا you can see تي بخرات مالتي ولا أبسرعات مكلاسها من قبرو قال سبالو تقندع عنك فتا كوين نازلو نسي حصرتات ناي أفلوتو حصرات هالو ناي information حصرات هالو analyze ناي مقبار نقرات حصرات هالو نيفينا نقول نقرات مالتي طرح أقولنا كم زي بقى إيرترام بلوسات ويكا فوليات جلز بالسمعتات طرح حدركا بوشتقاقا you know you have nothing مالتي so إذا كله استاد دمر نايز كله شجرات أبزخنا هاتينا اللو مالتي حجي نابتحتها من لس أبتي مسرح نايتي grading processing أبتي نايتي anger كستاينا زلنا and I think تصبغ نقرتي anger حجي نتي loss مالت لك أبتي نايتي ناي بيز مسرح كوا مسوقا فيت كور زي قالكو قل مستي خسير زلو عدلات نعقو نمملاسا من قبرو قالسي أبتناي قطعن أبتناي ري أورغانايز ناي مقوان ناي داقم مودابن مترنافاتن مسرح لنا مالتي هجي ريهابيلتيت كان مقبار يدلينا بزقوان زي تايو مالوات كابتا حتو قربو تغط بالتغالي كم إيرترا انتا هنقبرالنا بز ستيج تدا أهلنا بز أنجر زي تأنجرتي ناب إنرجي كأيرنا نسرعت زقمك آلوسو كابسورو حاجة حقنا خن قعفو موني هزبنا خن دبسو تدا أخوينا مجمريا كم هزبي كم هاجر كن حسب كن كلالنا مالتي out of the box beyond إساس beyond زي شفرا ناي هقدف كن حسب كن كلالنا يمانس أقامنا زلو خالو تتصابعتي حيلتات بعدو كنستوعب له مقبانا كم هزبي we have to focus أب هاجرنا نحب هزبنا أمنتنا أب هزبنا غيرنا نهزبنا كنا نكحي قبانا مالتي awareness phrase كنقبر لنا بالقدامي بزح جزء بزح قبل حسابات سمعون تايب نزنا إطلاقنا شجر ديفولت أسيبي الله نبلي يس نشجر ديفولت أسيبي الله سياسة بعلون يجير الناس لزقنا مالتي قلت نا إساس بعلو خم لنا خلو ستيل أبتدي نال ستيل زلو سبات زكالا خلو للو مالتي حجي تاي أقول دليل awareness raise كنا بقولنا زي سرعة زي بخميز مكاسات نعملت كان لما حورنا سرعة زي حدا حيل زلوا ناتنا دخامي تقدامي حيلو مالتي ناتنا مثل لاي
ناتنا دخام يتقدم ما يحيل سلازي نزي أبزخ نصرح له كنكال لنا مالتي إذناتنا مثل كنصرح لنا بخالي أبالا ناتنا في الله نصرح له لنا خبل كل غص إلكا خمزي بقدام مزرق نجار مسيلنا نخنر أوي كأني خنص سويلنا استخدم قبل حدا مسيلنا خنر ديكونا نتزل في اللياتنا بقبو كريتيكالي لا تضررنا نقوشيتنا قلنا لا تقاطعنا ناب حدا نمسالو نامني حبار فلاما نمسالو ني حبار سلاينا ايدنتيفاي نقبرلو سلاينا فاني بخمي اوبريت زقبر دلو اجيت ازن حدا اخ نفلطو خيلنا بحدا اخ نوهات الاغيلنا نوت نسيسرلي بحدا اورغانيزيشن كنمصقن اتليست بفلامان بتي اوبريتيف استراتيجي اب حدا نمص كنكل حدا قداسي كستاي لي يامن انا بوغناي كالاي السرعات زي زلو حيلي ناي صتا تكالاتي صتا ناي صتا محاورات زنا صتا محاورات ناي بادو سلسته ناي عفنا كله عينت ناي قطبه محاورات قاللو نز كل زخنا سوعلو لنا مالتهم فلطو لنا اوشتنا بدغن بمنتاي زنقاساس زلو اجي بزح غزي دارغا ننقف طرحينا نزيم ولا وشت زلو حلفت ناي سراويت يكون ولا منيسترات جلسي كنقفهم نسمعينا اجي زي سوازياتهم كن كغبرو زقول نغير يلا مالتي without تناتنا وحدت ناتنا تمرات ناتنا وحد صراح كل حد كغبر يكون هناتو نعاتهم ما وشتم استتصفيو ناي صتا محاورات الله خنقاساسوم زي يقولوا زخونه ملكታት تريامسي ولو بينهم كل تجميرهم سواء قال بينه قيدالو قال حسبالو مالتي ناتو رينا عينا خندي غزي تحسبالو خاطب هايلهم دسورو مالت سلازي كم عينت نغراس سلازلهم اوريدي ابرع ديام زلو سلازي مسኦም كلنا نسرح كنكلالنا not against مالتي ازد لخن منتاي بزح غزي كومو نبل اندينا كن مسرعات قال رحلهم توصو خماسي انتاي دحر بايتهم زي يقدس ابس وان زخ نغبرو زلنا نسرعات زي ام كلاس مساتهم حبيرنا عينا نصرح زلنا بدحريو تي ندل عينت كنتات مسمصلنا نزيم سبع زياتهم اكاونتابل كنغبرهم تلنا كنغبرهم ينا مالتي حجه كن نسرعات كم زي غبروا لنا نقصم صنحما نسرعات غريفون مسخا بزي تقبلنا نحردا نشوفهم وي كان نتقعهم قدات نغبرهم كنا ابزع عن كل الزياخ يوصلنا الى نبر مالتي سلازي we going to be bounce back and forth up to ناي bargain and anger process نستخدم مالتي نحردنا نواطت إنا نستخدم غزي نعربو سلازي زيد خالق نغبرو زلنا نغاري مالتي سو قال اتي trust and confidence building عملنا نحدنا trust باس كنوهاب لنا نتامن confidence build كنغبر لنا اذا نغبرو نخيل كانتايو كم ناي حبار صلاتنا نعملت بزح نغرات نرى لنا بزي محاورات ميديات تكون اب بوليتيكال انقساصات صار هاغراو زقنا حجي حدا غزي سيتي اورغانايزيشنالن تي ناشنال زقنا انترستات فلالينا خنريهم كلالنا ابغاليو نعملت هاغرنا دربح انت دا خوينو باي ديفولت اساسم درب حلو ነገር ኮይንስ معنا اساس ካብ دربح ሲልና ስታን ገብሬብልና ናሃገርና دربح ተኮይንስ we have to do ናሃገርና دربح ነገር we have to stand ከምዚ ታይዝ ባል ሓደ ብሂል ዘሎ ዝኾኑ ሰባት ሲሰቡት ኣብ መገሻ ኮለው ኣድግሞይትዎም ኣብ ናይ ካሊ ዓዲ መሬት ኮለው ኣድግምስ ሞቶም ነዛ ኣድጊ ኣብቲ ዘይ ዓዶም ቦታ ከይገድፎ ምብላዕ ምብልዑ ዝባዓ ዓድና ብላዕ ኣየሎም ነዛ ኣድጊ ተሰኪሞም መጽዮም ናብ መሬት ዓዶም ማለት እዩ ማትፈልጡ ይኹም ኣኸታሕዘልኩም ኢለቲ so እዚኦም ሰዋት ኣቶ በጀት ዝገብሮ ዘለውቲ bilateral ወይካቲ collateral damage يريو بزي مهلاوم ناي زبع عدخ اخبر انت ادغويت كان صح تي موت ادغ سكيم كان صار راح زي كوناس نتيما عدخ زلو عذاب بعلو خالوت طريات ادغم نخبلعو ويكا خالوت طريات فطرات نخبلعو تلما مدام كان زلخا زي مستو عالي مال اجي داخل دله
ካልኦት ምስ ካልኦት ተጻብኣት ሓይልታት ግን ድማ ተላእቲ ናይ ስርዓት ዝኾኑ መስራሕን ባዕሉ ካልኦት በላዕቲ ክኸውን ስለ ዝኽእል ኣዚርና ምሕሳብ የድልየና እንኮላ ያኽብል ደልየ ማለት እዩ እግረ መንገዲ ካልእቲ ኮንሰንሰስ ቢልዲንግ ዝበሃል ካሎ እትዮም ደሳምዑና ነገራት ገዲፍና ኣብትዮም ደሳምዑና ነገራት ሞር ደሳምዑና ነገራት አይደንቲፋይ ጌርና ኣብኣቶም ምስራሕሞ ንዖም ምኹስኳስ ዳሕራይ እትዮም ደስርሑና ነገራት ወይ ባዕላቶም እንዳሞት ዳጠፉ እዮም ወይ ድማ ንዖም ኮላይ ንክንሰማዕ ሞር ሩም ወይ ከዓ ብዙሕ ቦታ ብዙሕ ዕድል ተኽእሎ ህልወና ማለት እዩ ካልእ እዚ ስርዓት ዘጥፍኦም ክብርታትን ካልኦት ስርዓት ንምጥፋእን ወይ ከዓ ምእላይን ካልእ ሳስቴናብል ዝኾነ ዘላቂ ዝኾነ ዴሞክራሲያዊ ቋማ ፍትሓዊ ስርዓት ንምትካል ዘኽእሉና ክብርታት ከነማዕብል ግባአና ክንኩስኩስ ከነሰረፅ ግባአና ብሕብረተሰብና ማለት እዩ ኣብ መወዳእታ ድማ ካብዚ ናይ ግሩፕ ቲንክ ኣተሓሳስባ ከዓኒ ክንወፅእ እዚ ንሕና ንሶም ዝብል እዚ ናይ ምትፍናን ክስተያት ዘውፅእ ነገራት ብሓባር ተዋሂድና እንተንሰርሕ እሞ ኣብቲ ዘለናዮ ምንቅስቃሳትን ወይ ከዓኒ ነጥፈሉ ትካላት ብምስትውዓል ክንሰርሕ እንተንኽእል ምናልባት ነዚ ዘለናዮ ናይ አንገር ስቴጅ ናብ ኤነርጂ ቀይርና ነስርዓት እዚ ምናልባት ሓደ መዓልትም ኣይ መውዓልናዮን ዝብል ማለት እዩ ምናልባት ኣይሆፕ መልሰልካ ክኸውን ተስፋ ገብር ማይክ ናባኸር Thank you FM as you سفح عميق ስለዝኾነ عميق ካውን ጽቡቕ መልእክት ካለይ ሕጂ hopefully በብሞያና ዝናትኩም ሞያውና ገዳሲ ስለዝኾነ ሕጂ በብሞያና በብእዋኑ እንዳቀረብና ምክንያቱ እንታይ እዩ እተን ቃልሲሲ ኣብ ሜድያ ዲፕሎማሲ ፀጥታ ተንጠቀስናየን ሕጂ